ሕጂውን ይኹን ድሕሪ ሕጂ ዝመፅን ዝመፅእን ኣጋይሽ ተሓተቲ ባዕሎም ጥራይ ኣብ መደብ ተፈታዊ ተክሸው ዝመፅኦም ዝተዛረብዎ ባዕሎም ተሓተቱ ከምዚ ጌርካ ከምዚ ቢልካ ብኣነ ዝበዘ ዝበልኮ ቃላት ክደግም ተምፅኦም ዳ ተኸገብር ኣምፅኦም ናቶም ሓሳብ ናቶም ቋንቋ ናቶም ቃላት ክዛረቡ እዮም መፅኦም ኣፍኮርስ እቲ ፀርፊ ቁኑዕ ኣይኮነን ተረዲኢካ ኣለኸ ከምዚ ሕጂ ንክልቲኦም ክፃረፉ ፀንሑ ገለ መለ ሓፈሻዊ ግን ኣብ ርእቶኹም ኪዲ ኣነ ግን ተሓተቲ ኮንኩን ንስኦም ዝበልዎ ንስኦም ዝሕተትሉ ኣብቲ ሜድያ ናቶም እውን ዝብልዎ እዩ ተሓቲ ተምፅኦም ኣብዚ ዘለኹ ስለዚ ቁኑዕ ኣይኮነን ገለመ ክንዓይ ከምዚ ክትእርምኒ ዘበልክ ዮን እግረ መንገዲ ይነት ሰብ ክሕብር ደ ሚዛናዊ ሕቶካ ክሓቶ ይግባእካ ዶ ነይሮ እንታይ ሚዛናዊ ሕቶ ማለት ፎር ኤግዛምፕል ንሕብረተሰብ ዘይፈላለዩ ማለት እዩ እንቲ ከመይ ማለት እዩ ንሕብረተሰብ ዘይፈላለዩ ንሕብረተሰብ ክፈላለዩ ኩንኩን ኣምፅኦ ዘለኹ ኣነ እቲ ኣብ ናቱ ሚድያ ዝብሎ ኣብዚ ንክሓቶ ምፅ እዮም ብዝኮነ ፅቡቅ እንዳትገብሩ ዘለካ ፅቡቅ ትገብርለኩም ድሓኒ ድሓኒ ፀገም የለን ሓንቲ ሕቶ ከዓ ይሓተትካዮን ኣብ ሊብያ ዘለዉ ይክዋትና ብኦም ትበትሺ ኣምሸሉ እዩ መሬት ኣይሓተትካዮን ፀርፈኒላ ክቡር ሓወ ሰልጠና ሓወይ ፀርፈኒላ ኣምስሉትብለላሓንሳ ሓንሳሞኒ ሕጂ ሰሚዕኺ ኣድሓነት እንታይ ክትብል ፀኒዕ ክመስለኪ ስኺ ንሕብረተሰብ እንዳፀረፈ ገለ መለ ክፀኒዕኺ ንስ ክንባዕሉ ክትፃረፍ ይክእል ኣለኪ ሕጂ ትራይ ቱ ኮረክት ዮርሰልፍ ፈርስት ተሪዳ ነብስኺ መፍሪ ይኹን ካብቲ ኹምታት ገለ መለ ደን ንሰብ ኮረክት ዝገብር ፀገም ዘለዎ ይኮነ ስለዚ ንስኹ ውን ብኣራም ዝኮነ ቃላት ጌርኪ ሓሳብኪ ወይ ከዓ ርእቶ ከሃቢ ክሰማዕ ክትፈልጣካ ኣለዋ ሳሙኤል መርገፂኡ ንፁ እዩ ኣድጊ እንተጌርክኒ ጠይቂ ክገብረክ እየ ጥራይ ነብሲ ክሰደክ የበላ ዘረባ ሳጩ መፅያ ኣብ ሊብያ ዘለውሲ ሓላያ ኣይኮነን እንዳ ነብዑ ሳሙኤል ከምዚ ገይርና እንዳበልዩ ሸር ተገይሩሎ ብዛዕባ ኣህመን ሓትካን ኣለ ወላ ካልእ ሳሙኤል ኣሎ ይበጀኮ ሕማ ዝገበሮም ኣይነት እያ ኣድሓነት ሃብተይ ንፅርቲ ሕቶኹሞ ድሮብ ግበር እያ ፕሊስ ብዙሓት ሰባት ኣለውኒ ከምዝበልኩ ኣቐዲመኪ ቅፃሪ ስለደወልክለይ ተደጋጋሚ ኣቐዲመክ ኣለው መቂድመ ብዛዕባ ናይ ከምዲና ኦኬ ድሓን ኩሉ ንንገፍሞ ብዛዕባ ናይ ከምዲድያ ዘለዎ እየ ክሓት ደል ብዛዕባ ሳሙኤል ዝዛርብዎ ነበረ ሓፂ ድ ወላ ሓፂ ከመይ ሰሚዕካ ኣለሳሙኤል ሓቲትካን ነርካ ሰልጠና ሓወይ መመሊሰልካ ነይረ ኣብዚ ምናልባት ሙሉእ እቲ ፕሮግራም ተከታተል ከይደ ክድሓነት ንገሊኡ ከሕመቶም ፀዘይሓተትካ ንሕጦ ሓቱኒእወ እሞ እንታይ ዝሓተት ኩሕቶ ሓቲት ክልዮ ኣለኹ ሞ ክደግሞ ከ ይደለየን ምክንያቱ ሲ ረ ዝበሎ ንዕኡ ክደግሞ ዝገነቢ ወስተ ነፍታ ሶሪ ብዛዕባኡ እንዳበኸይ ከለዉ እቶም ኣብ ግዜ ዘለዉ ተኣኪሮም ዘለዉ ሳሙኤል ከምዚ ጀርና ብሽማ ይሽቅጥ ኣሎ ዝብሉ ዝነበሩሓወይ ደግሞላ ዝሕቶ ኣባጥዋብላ ድዓን መሊስዎ እዩ ደግሞ ኣነ ዘይሓተትክዎ ዝበልክዮ ግዜ ነጥፋ ኣለና መስለኒ ግዜ ወርቂዩ ገንዘብ ክክብር ተሓፍቲ ፕሊስ እቲኦም ወሃብቲ እቶም ሓተቲ ኣይትደውሉለይ በቲ ሕቶ ኣብ እንጣቅሽሙ ዝሓተትኩም ንመሰረት ሪጋ ብምግባር ንኩላትኩም ከም ኣቃርዕ ክፈትን እየ ትሕቶ ኤፍሬም ተደጋጋም ትድውሉለይ ኣለኹም ገሊኹም ፕሊስ ኣይከልዕለኩምን እየ ኣንታ እቶም ተደጋጋሚ ትርብሽ ዘለኹም ብሎከ ይብለኩም ኣይትደውሉለይ እንድሕሪ ሃይድኩም ንእኹል እዩ ብኡ ባዕለይ ክድውለልኩም እየ ጠቕላላኩም ርኣይ ክልኦምኒ ስማ ኣይትደውሉ ፕሊስ እንታይ ድመሲልካኦምኦም ኣጨነቆም እንዲኣነ ኣጨነቆም ከ ኣጨነቆም እየ ዝበሃል ሕጂ ካ ዝቕነ ዝወርሑ ሙሉእ ርኢካ ኣለካ ብዘይምቁራፅዘይምቁራፅ ሕጂ ኣብ ሜዳ ክጅምር ክቅፅል እየ ካ ኣብ ዝቕነ እዚ ካብ ሶኒ ክጅምር እየ መደብ ብዙሕ ፕሮግራም እዩ ዘለኒ ወርጊካ ዝገርመካ ዋ ሓንሳብ ኣይትደውለይ ፕሊስ ባዕለይ ክድውለልኩም እየ ይርኦ ኣለኹ ትናትኩም እንታይ ዝበሃል ስለዚ ሲ ብኡ መሰረት ቅድሞኹም ዝበልውን ስለ ዘለው ነቶም ቀዲሞም ዝሓተቱ ንዕኦም ቀዳምነት ክቦም ማለት እዩ ሄይ መርሓባ ኑሪ ከመይ ኣለካ መርሓባ ከመይዕድካ ሰላም እዩ እስኪ ብሕጂ ኩልኩም እቶም ተሓቱ ሙሉእ ሽንኩም ሙሉእ ሽንኩም ዘለኹ ኣንዋር መሓመድ ዝበሃል ኣበይ ትነብር ኣብ ብሪጣንያ ታንክዩ ንውዕታካ ሕቶይ ብዛዕባ ነዚ ቅሪብካዮ ዘለካ ጋሻ ናይ ሓዋተ ክዛርብ ፀኒሑ ሓዋተ ድማ ኩሉ ኤርትራዊ ከም ዝፈልጦ በዓል ዓብ ታሪክ እዩ
دحرايد ما ترميون زنبورو خمان هزباو قنبار كذل لبسو خمان تنحو ولا نسلطل ايوس ديناتي تحبوط بالتنحو قبافو سلازي هزباو قنبار كمان نجبها اكتئو ما خلو سناتا يمدبوها جمار الثوران ملو زيتران عالم دفلطة قدري فعواتي السود ما سمتشبت دانتو وردوس اسكي حانساب نوري واتي الله مو انت تملسنا حانساب كم الله سي حانساب واتي الله سامي واتي حالها ملس تغيك عرنو ناي تسفا قبر ناي باتري تغم خالما لكيكون حانساب سنحيخا اوكي ماتي الله اوكي سامي سمعنا الله راجب سمعنا الله واو كما تي تنح انت نشمرو انت نقول الله اوكي نتي الله جي سامي سمع الله هاي تدور لي باب لهم بجها تليفون اصلي لهم ني بمولو ناتي بروغرامات عاطيو بقى اجنقوم لي ايوا ده حنا يقدر لي دورنا سامي تدور لهم نسوخم لسه زغل حتى سلازي لنا وي تدولوا ابزلهم بزي اغاطامي ولا انا باي كماني اي تدول لي بعلي يخدوا لكم جس دولا لكم صحافو بزحاتنا لو نقدمكم حج دول لكم حج خلع لكم يتصبي سو جو هيد نوري حرا انا كبل دليل لهم زعبا جقنا جمال ثوره اسرا ادري فعواته زعوي كحت دليل اصل انترفيو كم سمعكم مالتي ادري فعواته ما من ارتراوي بخونا سر ارتراوي اي له زامن سر ادري فعواته جمال ثوره محمد راح يتفلس دحري انت يتعلموا ان ادري فعواته اي فولتوني جمار ثورة إدريس عواتي كان تاريخي تراحي دبس تزباو قنبار كمان تقالوا لحالة نريد حان عرتاح حطوه مريد أهلا ذلك ما نم إيري تراوز بالكاو نعم نتعب لحالة فاس خاطرنا بعد ما سكرنا قد أمسي بنحسب ندرس عواتي ببزح ما تعزق أنت وصبات نيرو سلطانة نعاية تحط مثلني هو لا حفشاو هو سلطانة أنا مش أمون قد زرباي تسوي أخاطر كود دي إما بسلك ما نم إيري تراوي الزبل دماء إدريس عواتي وردو ود ندري تعواته كرر عواته بعدنا عن انترفيو ناس كان مو مجمر رجع مو داتا سمعيا انا مستولد ود حد عمل كله ابوي ود حد عمل كله ابوي نعدل وتي نغوا بعدل وتي مستان حدا برتا وقت جميرو يلو تزاريبو اذا متحد رجعشا جن خصوصا حمشتن توليد يلو تقع كم زد تلمو انتين مركابي كل توالام كتدرك في لينك ناتو تسمعت اللي قناي كرر ادري تعواته قلنا من تاي كان في كفاري تجمل في انتاي تعلم هذا. Thank you. Alright. Okay. Go ahead. سمعت على حطه. ووو نتصرت يا تحطه. بجمر يا كبر حاو بتعمي مسجناك نحطه خاب بس نسرع عاف بجبو لزق متك كم زخ ما حلو كم توت من يمك. لا تبيري خادس كل كام عاد اتحاتو. بزغنا أنا إحنا بزي على ديت السماء مع النظر بقى. ادريس عواته اسكي كلهم سمعوا كلهم اسكي سمعكم على اللي كلهم شركه اكبروا كلهم سمعوا وصلوا زلهم تفلاي دي اذا ماني خاطر لزوم زوم اسلام ابي اديت ملصوا لكم حتى قال لكم سمعوني صن صن قال اكزيكم دغم لكم مايك اني خالتهم كحط تقول نزا دربازيا ادريس عواته جيغنا يكون انا بنت بيه كم سالك عاصقتي لو قلقل ازغرفهم انا بنت بيه خزار أنا سي بنات إيه للزارة سؤالين هاي دوقو مسال أزوم سبعة سيوم دعو ودو سي أك أنيو يزغمت أك أنيو يام شما أزي سبزي كاب سوريا يمت ودي دريس تعواته تبايدي أنا ساميال ودر عدم ترد يوخمني إسي أسي أبك إرمي ترقم يبول الماتي أبوي سي ناتنت إتران تمتيو سي سلطن حاوي حسب ما بعلقا يماجد حسب ما بولا بعلقا أبوي سي نهزبي إرترا سي قدامي تيسكو كوصل لتخينو هزبي إرترا كابن دكتور أبي قبورن داتا عز قبولو تردخاني نودر عدوميو قبورن دا قبر قبولو زلو سلم تايسو جمار سوراي حجيغا إدريس عواتي جمار سوران يرسو زغون مجمرا قدام نزفرس كلهم قبورن لز قبوا نزل سيبزي بحادة سخرام يمتقبي لهم بعلو أكلمة إغناطو تزاري بلو حسيت غينة ساميال حسو بلوني مر مشبت أنا كنت إذا أمن أنت أبزي أنا بزرين كوفا بلالكالو
أمتي أنا سرا يلن سلامن تاي كذا متو يدخلون يوم أتتسجى ما بسلام حوات نازلوا أنا نعبدو تن كيفيو محمد نعي خد كتني عبدو نعي ويني حسين نعي كال نعو حو بحاتيرو متقرر اللو أسلام إرترا حواتنا بكا خمزي أنا حناس دي حواتهم مسلم بدا أزيك فولتوكم اللوم هزبي إرترا السغم أزي بحر إزي تزيقريفكم تغلال لا تغلال لا أبقى مدخط نوبرو أي تقولونيكم سلام انتاي أزي حبرة سبزنا إحيو لوم زك أبات رولكم يلا أزي أخذ ردوهم اللوام كالاي إدريس عواته ودو زا حجي كيزارر نفريحو هو شعين شعاتي ميتن تسعان حموشتان أنت توليد ودو شعين شعاتي ميتن تسعان كنتن أنتو ميتو إدريس عواته شعين شعاتي ميتن تسعان حادن إتا توقفيسو أعطون سباك أتفردنا ذا زبقري فيها أتخاليتي أتخاليتنا يمود داتنا تخمل لسلو مازي إدريس عواته إتا قداما يتوقفيسو ما عزبيهم إتوقفيسو جبهة وزي آخر الدقوة والله مالك زي آخر من اللي سؤال لهم يغني اللي هذا حاولنا نفس راح نزغيز له بجهاز زي صحفتي حتوب صحف يرسيد له زي حدث اللي زبلا بمنتاي وي بناي من باسبورت كومون فيزا كيدكا كاب إسرائيل ناب إوروبا بناي إرترا باسبورت ندحد أنيلكا باسبورت من هبوكا منياتو بسقرو دوبس لزوصاكا باسبورت نغتوهاب ناي تعسى مليكا ويكل تفرسن كفيلكا مالت ديو يبلا كالو تفيزا عن باسبورت تي ناي من تتقيمكا حيتكا خال إسرائيل ناب إوروبا حانت كزي حانت دغي كبر حاوي حانت دغي حراي حانت دغي حراي أوكي نبي حنفع فعلا وان دقوة أوكي أني خزير لكم سادة خمج دقوة أوكي أنا أنت إلا كان يرسلت أنا حوي مسلكة بشبتي أزامن شبتي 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 كل هزبي أسرا خرق اللي وزي شبتي أنا بشبتي أزامن بشبتي آيا أمن يسامي إيل زبن انتليو أنا بشبتي أزامن إزي أسي نايم انتها هاجرة أي ترى أنزلنا، أسكت؟ أوكي. أوه أنا إلخا يلا باسبورت نايم أنت هاجر مهان قلنا بالك عي أنا بس لزوجان. نا إسرائيل هاجري سنحت حنكر إيه كان حنسا. أوه نا إسرائيل شوف حسنا زوجان دحان قدن أيكون بمتعكم. هو دح هو إنكازا نو أوكي. كنا ماما ماما سرق. أوكي حجي نزي أنا من تهر إيه كاتيل كاني أنا بيشب كي زامن أنا نعي زخوان سب مالتيو زخوان سب مالتيو نعي. كم زي مش هالو عارفين ده هكذا في جل زبهر أو غيره سيف لك هالو أو غريعيهم نتهم هكذا فاويان السم عتيم ما ده فلتو أنا زي أرسي عمر خي يكون حطوه عند أمر أيقول فو أنا متحزعت زي أرسي عمر لو أمر تردي خاني ما نمسك كده فرزي كألا سقاف حجون ديت دفرة ناي إمباسي إثراء إسرائيل أنا دفيرة بيبيو بيد عيزة فيسبوك كفيتة أقول أيهم ينتهم هكذا فاوي أنا أوجت عادي أبون قوم ناي درجة كندي مفنق على من جستي قات إنه ما وشته ترى دخان أيكون أنا باسبورت ناتم كوس دي الله أنا سوري إرتراوس لزقونكو ترى دخان سوري ودب بس لزقونكو أنا مش ميكف رجيت أي كفني ترى دخاني بس أنا سوري ما أسكن إنه ترى رجيت أنا تباسبورت نسيت لا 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 كنت خان حنسا دخل الدعكة تصدق أنا عندي تعطو صحصو ولا كنت تخامي يتزغفل سي بلا كان لو تردي خامي كنت تخامي يتزغفل سي تردي خامي ابي اثرا سي بلا كان لو ابي اثرا اثرا سي بلا كان ولا حانتي سلا زي غبر لا يزغفل مش ولا انا كن سلا زغبر كلا تردي خامي اي كفني ما لا تخ بلا كان ثانك يو نيات ملكتنا اخايت ملكتنا اوكي اوكي هاوراي اسك حدون اتا من بابكو هاليونا تم تدول زلهم كم زين عليكم دافلتكم تدول زلهم سوري بعلي سلا تدول زدول لا يعلوني سلازي صحافه لا يتراي له حدون دبل قالوا اكو تشن 14 زطفات مركب كم زرغب كايا حبير كارنا نيركا بزحات سب تسفان هافان غير كايا غا مسلم انتاي كالو دما كا واشنطن وايت هاوس مسارحته يالوني تبل نيركا ما سخخت لا لينا مزيوم زبا اتا عايز كخلت حوتين
اوكي ازرا مو اقرمي اوم جتيرم تيلوم دكتور دانييل يبحال فلطو حجي خاطر تسد لي خزرقح بجخ ما في ناتي فيسبوك عاتيكم دلي وبجخ ساميل هايلر عالم زبل ذات ريق مالو ما بلا تحيف يا زلو شمي لك على تحيفكم ما بارخو وابا لاتكم حجي دقي من حجي خري مايكني انت يقول له مسيدك دانييل دكتور دانييل زبحال نا هيومان رايت ردي هاني هيرو استشلمه بقول ترامبي نسيو أربعة نتبي قتل كالي حتو بزعبا تا مركب انتا هالكالي تا مركب كا بزعبا تا قد دايزا مركب زي قوباي قوباي كاب ايروبا كاب هولاندي دي قلت زي تقاقي صبو غيرنا نعقو عبدل هيبيو كبابي نغل التسعات مولو مستوم شدش تدو قاتر نعقوهم بزعبوهم تزاريبوهم عقر قر زقتو تا قد دايزا عقر قر اندي اتاتا دو قاتر يوم اتيوما إتران دو قاتر عبيتي سبب السلطان انت لك مجمع رايس اي حسكان نمبر ارزو قداي ناي ليبياسي عبيتي سبب او مسلات ارزي قبن زي تج عمالي قومي اوكي كومو سلزقوني اساميين تفرح زقونكو سلام انتاي تفرح قبر زقال نزو قداي زي عانتي انفورميشن مساي سلزنبرة نفسان كيك على عاخب لا مساي وشكر كارولو ليرون كلهم أربعة نتلي قتل كاراتو اوكي سنه حبل بالقلم تخطلني يا خبل ليه يوم انت وجه دول سبعات بليز عيد دول لي نقول لكم 10 تجهيزات ريبيشن لومون بعد زي دول كل سب دول زلعوا يلا سلازي عيد دول لي تم تسمع زلهم مالتي اوكي عبد السلام كتب لي نتي من هاتوا لي كانتو ابن لومو بزعبه عبد السلام يونيو تي متحز متحس كبد بالك غمي غيرهم فوتو تازم اكو تازم هاي راي دحك نملسو لهم يناجخ عبد السلام كم تتحزى غازيطات عالم بعلن زرقي حنوا لو ايطالي بملئتها مالتي اقدمنا ون انا سلطان مسخه تزراري من عين ازا قداي زي ردي هاني انا بتوم نعاي مسايد الزرار ون عايز ملكوت سبات مسقوم ساميل تتحيز له اربعه نتي تحزى انا حتى اي ملكتن سلامتاي انا فرادي ويكا بوليس اوكي حاده كم تتحزى تراغاغي تصلي دحريو انا مستزا انا مستزاربكو سئلو مزرغا خوها ابران فخان بعلو او تغتيرو تزاري بولو تا تا فيديو قريص خسدلك خلي الله تا فيديو قريص يالله قر تال دحريو ني ناسو ني لكا تي وداني لباني لكا كلهم كلهم شري لوما حجي انت يا قبلك هذه لي بعلوم سي لينكن زرغي حوم تا لينك انا اهم انا تا لينك ورغا تقدس كلها انا تتحيز مسولوني أربعة نتبي يرى اللقو قد داي ليبيا اليوم ورقي بركة أنا تسأبا ستي ودي سرحي ودي إمالك تردي خاني حجي تتحيزو مالت سقاب عادة إيطالي زي بيتسحة أنا تردي خاني أبي إيطالي سقاب زي بيتسحة بزوح نقر كم زولة فلت بركة مدهاني قدم حجي تتحيزو تردي خاني بقياري ود أبزو قد دايزي سوب أوم السلاك بزوح تقوتها متس أيضا جنزب بطعم جنزب يوم زولون توم زو ما ساقا قرت بلوم زلنا تردي خاني مليون راتب بسم الله راتنا نزار زلمة بحسر زبالة thank you okay اسماعيل اسماعيل من شو مكان تنور الله عدل نجير كان أو حتى اسماعيل علي طبعا كبرنا alright حتى هان تاني حتى أنت كبدالي بحات الكلام على تي وعجرت راس زلوا صادق محمد علي دبعلو صادق ساي وير عدا عب أمسي يوب سلطانة قبل يوم قبل خمس سنين. أزيد أذكر كي كاب من كاب أيان أجندة في الجيش يخرج عن الجزر. زخنة شفت وهي هيستوريكال جهاز تاريخ اللوزي. أبدا فرق فقدنا إنتاوي مسلمان كمسلم كم زين قرأتي ده شفت له خمسين جزار. سامي خان لا سامي. بس كان إيش تيجي من السلطان حاول يقرب حوسه سيدني تبغى قنتين كي وتحطها أخبرت على إني وحطها ولا خا. تينكي. أبدا فرق له مسلم تي. كذلك قال أي ولد هو يسالسي عبوتي قبره بيجانة سلطانة كمتاتي الكابتنة خبزالي يعني إذا حتى كاتب لكم عليك أوه تبقى أوكي سميعي له سميعي قال له تنكي وكبر حاوي قال حتى أبير أكراز الله مسلم تي كابول دولد أسي مسلمي نبرن بحالي خار بحالي أخام عليك ولا كم تاي تلقس كاكم تفضل الله عليك تنكي سميعي الله اسماعيل سميعي قال له الله مساكي شكرا غايز أدري
Thank you. Anytime, Ismail. Okay. Thank you, Kubahawi. Yeah. Okay. حجون كمل سؤال لهم. أسلم حوات بزقات أمو مالك. أنا أنت يا خب لكم زلي. بجاك من نبوتاتكم حتاتهم. تقدامي تزبلهم نبوتاتكم حتات يزبلهم. سلامت هاي تلكاني. أرزو قد داي مالتيو نخرد دعنا نقول لها نامالتيو نقول لها نخرد دعنا مالتيو دعري صحابة ريخان السخاء نمحمد أمين قالوا زي أخ من اللي سألوه مجمرة أمبركة محمد تمال عصر شعات تخفل زبنيو مودات عصر شعاتيو ببات عقيرو ناب مشمعاتيو ناب إطراعاتيو مش صحابة مالتيو تردي خاني زوم صحابة مسألته قالنا هيبنا يوم مريت هيبنا يوم تردي خاني بشالو تهزبنا تقبالي قاشا سوزو غنى تقبلنا يوم تحري توالي دوم شعو مصطفى عبد زبهالو شم حزق إيلوم أمبر ارميو كلهم إذا أنا سي أنا يكون كون أتي تاريخ سي وا. بس كقول لكم صحابة أنا قاقت اللي ساميل تقاقل اللي خالكم صحابة ما أبكر ما عملاك يزار بزلو بيشبت نعيك مقوتين نزق ستلي تطوي بل بيشبت بقى متى ميرت ولا سلام من تايتي لكمني أبعسش تعاد تخفل الزبانيهم أزوم سبات زيوم عاش ماتن تقيهم أمبرك إرميهم ردي خاني قبراي يوناس ها سلمنا ساميئل إيه من سبعة ليرم مسلمنا ما أستي أمير ترأتيو ساميئل أبعسش تعاد مودعتها بمقدبات عقيرو صحابة زبالو إيوم إيوم نتي مشو نتي هايمانوت تردي هاني بركات كلتاش حين عمش شميتنا عمت جيرو لو أرتولوكس توهادو عب مريتي أترا حكري حكري كلتاش حين كلتاش حين عمش شميتنا عمت جيرو لو أسلمنا أخا كنت عمت جيرو لو أسلمنا أخا تردي هاني تاب شحين قلن شحين عمش شميتنا شحين قلن عمت هاي قبرني تردي هاني زي نقرا كله تردي هاني حجسي إذا مسوات في أمسي ناي تمالي شحن هم شوية شحن أربعة دمية دولار لها كن ليه ولا ليه خبص إحنا شحن قلنا عم العيد عسرت أربعة عسرت هم شو ولا لو زعم في قاعد زلا ما حج أي تردي هاني هذا اللي عسرت أنا عارك يوم عز غير ده كذا اللي سألت أنا تردي هاني إذا مسوات في أمسي بلا كله تردي هاني عم عسرت شعات تخبل زمن سي تردي هاني ناي تمالي بلا كذا اللي خردا كتالي تمالس لزغونة سي تمالس من السقم سي تردي هاني يناس تردي هاني قبرة شركة ولا تمانس تمسي تردي خان زن حجي أحواتنا فاتنا كدي جاز بحالة زلواسي تردي خان نتصرها مني خاص بلازا لم لم قلين زبحالة قدسان قلين زبحالة نيرا سلاس قلين زبحالة نيرا حجي يشماتم تغيري زلو بحسر زبالة سكي مسمر هل حطو عوت سمع له؟ لا سمعك الله وصلتني. يا غزل بل لا بحده. أوكي يوم السلام عليكم. من أربعة أنا زيادة حتى ده زي اللي قمشان لحظة بحسب تماهيري كريجنير حسب أحضر بيت مسلم بري فهمت يعني بحسب يقانير. أبينا بيت مسلم بحسب تماهيرك. فارا كوماندو. يمهر نيرة تبنير كاب حسب أب حسب ناي فارا كوماند تقول لا هنا برا أب حسب ناي رينجر فورس مرتين أجي زي أنك من سلمة أجي لنا ناي سربيت ناي عشان مباحث أبسل نبرنا سربيت ناي إسرائيل مالتي نسقى عشان يبقى حتى ده ما وديها حتى خاول العوض نو سامير ودي حتى حتى عندهم برد عود حتى قام ورد حنسة حنسة حتى حنسة مجمع تخمس نبر كان عكس زمان يسمى مغنياته وأنا قدر له أنت أيدي خان السقى أنا زملا كارو لقى عود سيب لك له حتى حتى قاسي أمبي كان له ورد يقول لك كاري لك كاري ورد أي سبلني خاص نحب لك له كان إذا حتى حارد حتى قاس أنا خايف له مجمع يحطوا ده يود أنا خايف لك أنا عوي مخنياسو كنا ركا حطوا ده وديه ودي اللغانة ما يقبلنا سلكا عند الدمت يا زلمة عندنا من حد حاولنا نيرو كمال على سد ده which is John عدنا ما قد جنتين ليه
شان زلوا أخا أنا خمالة تي لو كيكون كنت أنا حاوي سمح مهند ركا مجمرتا ولا أبجون يكون أبقال يكون جبر زلو تعشم يكون ورد ورد كليل زورو جتبين نسقع أخوالنا كذا ثورو دا تدي ولا حكي عدو من دي أنا ورد كبير يخيلين عدو كل زخون كذي نعيا ورد اللي كبير يخيلين هاي لو معان تسيب لك المو أتنات كاري خيال لخس حنسا مو كاري أخزار تخل حنسا سامير كم زي تبل سامير نسقى حط لك كامساي حط خمبر اللي بزود سامير سامير سمعني نسقى إذا حدا تكا من لاس إذا سجلنا قريب الكل إذا حدا تكا حطيه حدا تكا تحط غاي كتل عين محر جي ولا حنتي كم زي مثلا حط تاكل لا يخيب لك اللهم هذا مسامير نسقى كم زي إذا حدا عني ناقوم خيتك كم زي كرت عكا إذا سمع ويك حي لك حط ويك تقطعنا تزي كمدي إذا سمعت ثانية بزلاسي ثانية بزلادو نركار جيدا نركار نعيد حتن له تنحط تات حيفين اللهم فقال يتغس عند ليس يسعبن ودينا for example نحرد أنا تات بلا تات بالكيا زي أسكمي جيكا جيجا أبتا عقبة أي عقبة حتى سألت أنا حول من كلهم كان تان قبل أن نعمل تلك إحنا ون عميتنا لنا مالكيو جن عدنا ون عميتنا لنا مالكيو حنسا please انت عارف لك أبى سربيت مساقة بحنا تسابيني رئيس ولا كارلو هجي أبتا سربيت سي بتشبتي خزارة بكا نحرج شبت زي بالها ختم كت مرالو سلاحهم تاجا مزلوا يكونه تن هجي حنسا كم زي وورتالو كم زلوا جنا ملا جلا زي كونه هرد من بالمجمرة بمنا هرد من فصل الزلاط حفة شاويتن ما أنا غايب لك حنسا من غيرك حطوا هيك حتى كا كاب حطوا زي كل حد نقدر يلا جاب تن حطوا أغلب مس حتى كا مو من السنة أنا اللي غسلت أنا مسيرك أنا سي محت كحتى نسي دفرح هو ويتسقف قوي مثلك على ويك. لا ريم يحتاج مو مش معي. حتى ينبرل لي قوي لك. مو بزعبة تأثر بيتك مسؤول لازم نبركو كحتى يه زين كده من اللي سلي له. مرقت إيه نتصوري كنا قلناك حدا نقدر نقولك مرقت إيه نتصوري كحتى نزل لسب تنحط ينبرل لي أنا غات نحط من اللي سلي سخاء تحت قوي مسمى تفت أنا. تعال حتى تكلم حياتك عمل لسمه لا تأثر بيتك أو نحط حتى كا ولا حنسى كمان حتى وحنسى كيف بس إحنا زين مو ملسن سكمل لنا يمر على زي مرة سكمل ذلوا كان تراي ملسن سألت أنا حوي أنا سيب لك الله إذا حتى نتقينه يعني عود حطه لسي تنسلستي إنك ملسنسي تنزل له أم على تحطه سي كمل لسلسي أمبرنا تدريه كن قد دون يعني خلينا ثانية تنحطه بل كان عود one by one تان أثر بيتهم قبل لا دروب أدم يقولون كملوا سعي كلهم يخمسوا بالكو أب حسب كأ ما نمسى بفوتو أحضار بيت مرتز نبرة فلوت عادين عبديني أنا حزته أبينا بيت مرتز سماي ثالث ناي ما نشمو ناي ناي إسر بيت الله أزبع الودو في رسول سنة زمان ما لا هذا يقولون بمدينة زمت أسابيني نحنا بمدينة زمت أنا هنا بكام في مدينة أبطال استشمونه كبراي تخطركو ما يكلون مساي خالي أبن دام سكان أتون، دام سكان أتنير، دام سكان أتون، مغني أتون أتى أقص مسايل، بوليس، okay. نا إسرائيل بوليس، أي كونن إب بوليس هيركان لهم، كلام جند صبور خندي ما حسيت أشيرو، ما عند ما تأسر بيزنا برسات كوب، كلام جند صبور سما، أبو أقف عشر تخلتة، أبو أقف عشر تخلتة، أدمغ قبر كله. حالة كابتن أدمى أيقبرني تاريخ هو ديزع لنا زلو ولا سنتايو تنحطو ان ديان برن تحان يودو ما تنحطو قن عود هاوي أسمر أسمر أبلا لا عاديب كهلا خا سلطانة ويلو قلوكم عين ساعات هابو مزو هابرو
سامي حنساب موني وا كود بعد الحبون تاي مو زو نقدر كيقول نزي ولا حنتي يزارب زلو قال انت رجع عنا سلطان حوي تاي مسلكا ده حجتني زلون بر سامي انا خاصي كمل لسلي مالتي تخنا كنا مسلكا سلطان كم صاير له قانه نسق من لسليو انا كمل لسلي حسي خاوب لي تردي خاني تردي تصدق دقي خاور يا من حسي خاوب لو حنساب موني حسي خاوب لو انا اطن ما له زارب كارلو سلمتا تلكاني ابزي عوت كردا زلو عوت ببنينا متي انا ابينا عقف ثاني حيو ابينا عقف متي انا بس زغمت كابي عقف متي انا نعو عوتي اطع عقفنا تقلق امنا يشلخ عندي رخيب معي عوت امنا يشلخ بس من خير رخيب كان معي بس كده انا امنا يشلخ ري كنا نير تقدامي تقطع هذا هم تراسه تخاميرا زمره حجي دا مثلك حنزب عوت وي وي نحداني كمل سلكات اللي قتل بات على من سلكات يعني سلطان عركي تمام ديكا وي وي حاتي مشو دور عطو انت نغرنا احنا كنا نغرك لنا انا شنو نقول لكم كي ناس عارفين عو مسوق الداغادو يمزع نيره ردي خان اجي هنا نقول لكم وي سكرني حاتي حرقني انا حرق انت زي كنا نعو سمعني لا انا هجي نتحرك هو سمعنا هذا اخرج دول لو سلطان سلطان عوي تمام دول لو انا مسكينه كيدانه فولت يطبق غيره مسوق الداغادو يزع نيره حسب ساميل بليز هذا مشالو سبسي بيستخالكم متن سدارب غوهي تطوبل قالك لكم كل شيء كسب كسب فتنو عوت تنحطها انا تصرا بلن ميكل جبري كان زعبان كم زملسن قال يجي حدا بحد نقرني تنحط نتك تجملن اب اب اسرائيل كم نسو كم زين بري على مقتدر مغنياته بوليس ايد بوليس سير ايد بنزل أبو إسرائيل، أنا كونن إيد بوليس نهاد إسرائيل أو سيركا، هلأ جنوم سيرك ودي تتعشيري أبو إسرائيل زلوا معلية هذا بس معلية هذا بس بيفوتين. إثنو سرعت جن، إثنو سرعت. إثنين متر قام ولا متر قام. مهني هذا إبرو، إذا زاروا ذل إبرو على حد يسمع أصله ذل لو كابد سبب بيسمع حكي اللي حصل كورب يوم. هذا ميقول. لعبان دي حطه. حالتي مسبر لي. أنا كنت أنا حاسم إثنو سرعت فتحتي كيو. هذا مش أخ مالات قدام لا يكون. أبغى عسب تغلق عود. قدي عسب تغلق. قدي عسب. أبي لا بيت مرسي خاصة ما هي كانت. مغنية أصلاً أحضر بيت مرسي نبراني حسب سبعة يعني. داخلية هذه كان يركا. أبغى عسب رينجر كورس دوست الأمبر. أبغى عسب فارا كوماند دوست أين بورون. ثالث شيء في مرسي تكان دا. ناين داخل داي أهادي كان. ناين داخل داي أهادي مرسي تكان داخل. زين حتى تلم. أمور هذا نزيم قل بحلي ملش قبلني بتنسو ذهبوا ملتي نعون أنا كم ما بودي أن أحد اللي يفكرني أبتنا يركي تري أبتنا يكلمه. Thank you. أنا أنا خانتي قبل يدل مسيرك نعوت مالتي بزعبا كم ما كم ما بودني عقمن تلي هو مالتي تردي خاني مدف فليو ساعات فليو تردي خاني حس كان دخلت أنا حوي معالت فليو ساعات فليسي تردي خاني بخمزي أخ ما بودني أنا سي كمزي كونا نزل تلي تردي خاني كمت أني خمسة أنا قلت حاندي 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 يقولون تردي خاني حجيقن أنا حزب تتزارة بيخا عوت من ألبات كم دي تبلغ زالخان تقوين كا نعمنات بزعبا أبتي ميدبر أبناي مسبار بوليس بالكا يو إسرائيل كمن باركا بحق إسرائيل انتاين تاين ميدي أسلي زلني ساتن حوي أو ماتيسي كمن لسغيليو عدل كأخو به. أنا أقول لك أنا أتكلم عن تكذيب زي كونه. بزعبا ده من كلنا أبغى أسب كم زنا بركة. أبغى إسرائيل وين كم زنا بركة. بزعباتنا بيتمرت أبين يركا بزعبا. أنت أقول لك كله. كذا قطع مسوقه. كم جاش قال خلتيهم كم تعاكم عود فقاد كادي. يا أنا فقاد يتكلم يقول. أوكي سامي الفقاد كادي. نمعس. No, سودا معلتكم فلن خلنا تراي نيو next week دي other week دي. عود تجميلن أنت أيو عبد كارو. مثلا كارو. أنت هقول لك كارو مثلا كارو. جزء كات فايدة لهم. بزح سنة زهونة تي إيشو ريز غير وز ولا عود بزح. حجي أبزي كل الناس نازبي كت كاتو. عود سي زحزنا ندل أنت أي مسلكة. عود سي زحزنا نيز زحزنا. قاصلت أنا سمع أنا ذكى. هذا نقدر كنا ذكى. بس أنا عندي تقبل لغمسكة. تعطون نتري هذا اللغة. نو عطون تحكي خرج ذاكر من عني. حانسا. مو أنا عباس معنا. أنت حنسة خم يجينا حنسة ضرب لنا أنت يا سمعك حرة ضرب لنا أنت قبل كاري اللي مسلكه هو إيشو سيب لك اللهو ترى دي خان عوتي هذا إسرائيل بيتحالفه نعايسي أي فلت أني أنت لك تأمن ده حجي أنا أقول لكم يفتك ولا مرئتك يكون كل ده قبل أساس فتك أمو حجي خان تاني لك اللهو مسلكه
ንስኻ ኸ ይብለካ ኣለኹ ተን ኣምፂኻ ነለኻ ተን ናትካ ሕቶታት ነጥቢ ዘለዋ ሲ ኣብ ዓሰብሲ እንታኻት ዘለካ መስ ኣብ ዓሰብሲ ስለሰብከ ኣርባዕተ ሕቶታት ክትዓት ዘለካ ዓወት ቀዳሜይቲ ሕቶ ተረዲኻኒ ሳሙኤል ሲ ተረዲኻኒ ፓራኮማንዶ ይነበረኒ ካ ንደለካ ኣብ ዓሰብ ከዓሲ ኣሕዳሪ ቤት ትምህርቲ ይነበረን ትብለኒ ኣለካ ተረዲኻኒ ኣነኻ እንዳ 22 ክፍለ ሰራዊት ክነግረካ እንዳ 22 ክፍለ ሰራዊት ተረዲኻኒ ከትሕዘካ እንዳ 22 ክፍለ ሰራዊት ናይ ክብልታ ዓሊ ፓራኮማንዶ እንዳሰለ ኢና ስምዓኒ ሞኒ ሕጂ እንታይ መስለካ በይኒሓንሳብ በይኒ ዝጎይ እንታይ እዩ ዝበሃል ተቀዳዳሚ ንሕጣ ኩሉ ግዜ ቀዳማይ ድወፅእ እጂ ንሕና በይና ና ንዛርብ ዘለና ምስ ካልኣይካ መፂኢኻ እቲ ናትካ ሓቂ እቲ ናቱ ሓቂ ኢ ሰብ ክሰምዕ ሞ ፍርዲ ናቱ ምእንታ ክህልዎሕቱ ተኮይኑ ወርጊ ኣይደለኒ ክመፅእ ኣነ ይብለ ኣለኹ ገዛ ወርጊ ኣለ ናብቲ ገዛ ይምፃእ እዞ ወዲና ኣለና ገዛካ ኣስመካትዒ ኮይኑ ኣብ ገዛ እዳሰብ ከካትካትዓን ኣክቲቪስት እንደ ኣክቲቪስት ስ ወላ ኣክቲቪስት ኣብቲ ናት ወላ ዓዲመኒ ክመፅ ኣብቲናትላክመፅእክብቲኹም ክትመብዙ ፍቓድካ ገሌላ ሓተካ ንሱ ኣርብር ወይ ነዚ ዘሎ ሕቶ ሕጂደ ክትምልሰ ትደሊ ወይ ድኣ ብክትዕገርኩም ኹም ክትካትዕሉ ትደልዩ ኣንታ ሰልጠና ሓወይ ኣነ ካልእ ሕቶ ዘለዎ መሲልኒ ተሰማዕኮቶም ኩሎም ሕቶታት ግን ተረዲኻኒ ኣርባዕተ ሕቶ ይሓቲት ዘሎ እዘን ኣርባዕተ ሕቶ ከዓ ኣብዚ ዘሎ ህዝቢ ክምልሰለይ ስለዝኽእል ወላ ንዕኡ እውን ክምልሰሉ ይኽእል እዩ እታ ናይ ተዛሪቦ ዘላ ኣሽላኻ ይነበርካ እንዲያ ዛሪባቶ እታ ዝነበርካያ ገዛ እታ መፂኻ ትዳጋደገላ ዝነበርካ ትበልዓላ ዝነበርካ እንጀራ እዚ እሳሲ ካሜራ ነይርዋ ደይነበራ ንእሳ ጥራይ ይመሕጂ ንስ ክምልሰልካ እዩ ትረዲኻ ኣለካ ምስኻኻ ክካታዕ ምስ ክትካታዕ ሲ ነዘን ሕቶ ሲ ኣነ ነይረየ ነ ይፈልጠን እየ ይብል ኣሎ ምስኻ ክካታዕ ሲ ድሕርዳን ፍቓዱ ኮይኑ ፍቓደኛ ይብለካ ኣሎ ወይ ክካታዕ ፀገም የለን መደብ ግበረልና ኢልካ ብኣ ክንሓልፋ ሞ ናይ ካልእ ሰባት ሕቶ ክንቅበል ኦኬ ንክካትዑላ እሻሃራይ ፀገም የለን እሺ በቃ ዓወት ኣብ ካልእ ግዜ ቆፀራ ንክልቲኹም ንገብረልኩም በዚ ኣርእስታት ክልቲኹም ዝነበርኩም ስኻ ብትፈልጦ ንስኻ ብዝብሎ ክልቲኹም ንክትካትዑ ፍቓድ ኮይኑሎ ንሱ ክልተና ንፈልጦ ንሱ ዝፈልጦ ኣነ ዝፈልጦ ንካትዓሉ ፀገም የለን ኣብ ዝኾነ ሰዓት ኣነ ድልዌ ኣብ ቅድሚ እዚኦም ሓሙሽተ ሽሕ ሰብ ማለት እዩ ፀገም የብለይ ካላሕቶ ናይ መወዳእታ እዛ ናይ ሊብያ ናይ ሊብያ ሕቶ ላትመለስ ዘለዋ ናይ ኖርወይ ናይ ሽወደንን ገንዘብ ኣዋ ስማዓ እንዶ ክነረካ ሓደ ነገር ክነግረካ ናባይ ሲደዱ ናቡናይ ድመፅ እዩ እዚ ሰብ እዚ ሓንሳ ዝሓቲ ሕቶ ኣለኒ ኣብቲ ሓንቲ ሕቶ ትብሉ ኣለኹም መሊሱ ከዓ ክሓትት ይብል ኣሎ ከመይ እዚ ነገር ኣይርዳን ዘሎ ወይ ዝሓትቲ ኮይኑ ሕቶክምልሉ ይመለስ ወዚ ወዲና እዚ ሓፈሻዊ ሓፈሻዊ ዝበሃል የለን ወይ ኩለን ክፍልሰን ፅባሕን ጎይን ራኸብና ንስኻ ወይ ንኩለን ጠቕሊልካ ናብ ጅባኺዓወት ዘዝበልካዮ እውን ኣብታ ትቕፅል ድሓንኩም ሕቶ ጌድካ ተቕርበሉ ትኽእል ኢኻ እዚ ኩሉ ዘምፃእካዮ ፀናሓወይ እዚኣ ተዛርበና ጉዳይ ኣኮነት ምክንያቱ ናይ ሊብያ ይዛረብ ስለዝነበረ ብዛዕባ ናይ እዚኣ ሕቶ እዚኣ ጥራይ እዩ ሳሙኤል እቲ ካልእ ድቤት ክትገብርሉ ኢኹም ቆፀራ ክገብረልኩም እየ እዚኣ ግን ጀስ ሓንቲ ሕቶ ድሮ ጌር ክኢል ሞ ብዝመስለካ ጌርካ ከዓ ትምልሳ ኣብኡ ትመሊ ሕቶ ጥራይ ድሮ ጌርካ ክድ ዓወት ብኣ ክንውዲ ኢና ሕቶ ናይ ኖርወይን ናይ ሽወደንን ገንዘብ ኣዋፂኦም ንሊብያ ክሰዱ ደልዮም ንኣባይተ ዘይሰዲድኩምዎ ኣነ ሰሪቆም ኢሉ ኣፈይሱ ከውፃኣኩም የሉ ነቶም ሰባት ኣፈራሪሖም እቶም ሰባት ንዓይ ረኪቦምኒ ንዕኡ እውን ረኪበዮ ኣብቲ ጉሩብ ምሳና ዲስካት ክገብር ኣይገበረት ካብቲ ጉሩብ ሃዲሞዎት እዩ ስለምንታይ ሃዲሚ ትበል ምንታይ ትሕሱ ክትምልሶ ይሱሎ ትሕሱሎ እንታይ ትስቕበል በስቕበል ሰልጠነ ትሕሱሎ እንታይ ታታቢለ ዘይዝርግዓልካ ዚ ዝስግልካታ ሊንኪ ትሕሱ ኣለካክፀርፈካ ክነግረካ ኣሎ ክነግረካ ዓወት ኣነሲ እወይ ፈልጥ እየ ዓወት እቲ ዝሕርቀካ ክነግረካ ንስኻ ኣደባዋል ስለዝነበርካ ስለተዛረብኩ ብኣ ስለዝተባኣስና ሕጂ ስቂልካ ካለማፈጣሕ ኣይትግበር ንስኻ ኣተሓዋዋሊ ዝነበርካ ኣብ ሊብያመጀመርያ እቲ ምሕዋትካ ነገረና ሓንሳ ደስካ ንስኻ ሲ ይብለካ ኣለኹ ንስኻ ሲ ምሕዋቱ 18 ኣሕዋቱ ኣሽማ ተነጊርኒ ኣነ ይብለኩም ኣለኹ ሽሕ በላር ናባካ ክሰደኒ ክሰምዓና ዘይትፍልሕጂ ብዝያ ሕቶ ድሮብ ጌርዋ ክኸዋቱ ዘይፈልጥ ሰብሲ ሓንሳብ ንስኻ ብዝመስለካ ጌርካ ክትምልሳ ንሱ ከዓ እታ ትመስሎ ሕቶ ድሮብ ክገብር እዩ ኦኬ ኣነፅር ኣብላ ዓወት ድሕሪ ግን ክትወርድ ኢኻ ብዝመስሎ ጌር ከዓ ንሱ ክምልሳ እዩ ድሕሪካ ብዙሓ ሰባት ፅበ ኣለዉ ንካልኦ ሰባት ዕድል ክብ ማለት እዩ ሶ ኣነፅር ኣቢልካ ፕሊዝ በቃ ታንፅርቲ ስለምንታይ እቲ ገንዘብ ንሊብያ ክሰድዎ ዝደለዩ ናባ ይስደድዎ ይታዮም በካ እዚኣ መልሳ ቴንኪዩ ዓወት ስዩሱን ዩወልካም ሕራይ ሕጂ ነዚኣ በታ ንስኻት መስለካ ጌርካ ቆካ ተብላ ኣብ ክንዲ ሓሲኻ ኣቢልካ ገለ ድሪኻ ናይ ፕሮቴክ ፈልጠነ እሺ ሓቲትን ዘሎ ፀገም ዝበሃል የብሉን
اتنا عايدة سحق أن انتاي مسيلكا عواتسي اتحاول اللي نيرو مالات الكبلاكاسي اتداوالا ينيرو عب ليبيا ترديهاني حجي كوم إيلس لزي كالع خوو كالعيكا ودى حابو مالات خون دولو زي شو مهابني زعبي سمساري عبيت السوبي ترديهاني حجي حركان اللو برك الميو أنا جيجنان دابل إني أنتم بس ساميئل كم ساميئل ولا بكامبي برك أنا أجلس أول سبينير ساميئل ساميئل كون عسبيو ساميئل كم زيد تزارب ومولو أنا سدل كخلي بتشتي مالك أنا تشتي إزام الكذي بلك على خاكي فوتني أنا كنا غير كلام أرجع حوس تردي غني أتحاول مخان مستزارب هذي ديو سدل كاي معايا نسو أداول تليفون مير كم سوالكو ميلتك تبعي سنة ردي خاني حجها معي كت كعمي خيلي اللي حجوا ماتيو نزر ما مالتيو حجها أنا خان تياخذ لهم سيلكا شعب ساعات ملدي سلكاسي ردي خاني تأو أزلتي ولا عاسي ناتو بسردو تايم وحجي أجد داس النت اللي هو حج غير إيه هذا تبي تعرف كله ردي خاني أنا سي نزقو دايزس أنا هادم كل نسخان أنا عدمنا نفس علمه أفتقر بع عدمنا تجاديو عدمنا أنا خازبول كوا ردي خاني جنزبنا يزبي ترديكمني حسكم ما يتركوسنكم قوم زبها النجار إلا نافذ وتركبو أين ركوم أن تلكم تا نافذ بقى على عقم إلهم خازن اللي على تكنا لي أي بالم ملسا نعاي كون أنت يا مالك أمرتي نعاي كون أنا جوا أوه أنا تعزب له مسلك أصلا أنا عخ أنا خسر تدري سامي ويركب ويكأخ على عكية خطر لنا عكية أكيد مستني خامل لسه اللي باسلتنا بن عهد مسلك ليك أنا جنت مسلك مس عود أنت مسلك أتي كوميونيكيشن كوميونيكيت مقبل تي بديسيبلين ديبيت مقبل كل مرة سلزله هو أبغى تعال لحن كنت يوم ديبيت كبروا كم هي فلا رخو الجزء هزبيو أنا كون حفشة وحجي هذا عرق خا كبر قاشا مثل الله حتىك فوتو عرق خايب ماني اوكي ادريس جابر ده واحد مرحبا ادريس سمع الله انا طيب هلو سمعك الله السلام شويه سمع لكم كلات في الكاسه بدل لكم مستر كريستيان حاولكم ادريس يا ادريس جابر قلتوني هو يا كمي سامي جاشنا يتتنى ده الكاسه ده لكم كلات في شرف كنوا او يبين لنا يا في حسابنا فين كانوا تحسوا ده قرب عليه قرب نجرات نرديك واحد اللي كوس كل شيء بعد في الراديو قلنا تهي في زرابات ولا تحسوا أنت زي بعدين وكم حد في المسجد قدامه نجر اللابو نسامي اللابو ونجر بالشغل مش عارم تهدي كم نعتقد جلك بيردوا تذكر على كان نجر في المسجد ذيك على كخابك أو كم دخان تيجي تعرف حقه طب ترفين كم دخان نعتقد بحق لكن زرب مثل السرعات بالسلام بفوق رجاء الله بوكا قدام عينك دحر قتل أبتك سايكا أسمالة فيه الكاين دي نبركا بذلك نقرأ فيه يعني كانت لي نيرا درقا جين بذلك نقرأ فيه رحال زي فبكل واحد قولي إنه انتهي جبر على كسامي حوي فيك مدتين كان لها نتسب أبقل نسب كان دي لها كريداء كان لو استمهروني زمن دولو إدريس حوي انتهي المسي لك استمهرو تردي إنس لزلو نتخام إدريس حوي إدريس حوي أتسمع عن اللي بقوله إدريس أتحب تقرأ تقول له إدريس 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 أنا متي أغيت رف بقوله يا ملاهي تايكا سامي لا سمع كان هو أنا تايب له لقنا فتح تقرأ إدريس تقول له نحن أستمر رويت رفك أقول له أنت أنا لا علي يتسير سجل أقول له أنا لا علي اللي عايز لك حتى لك أسي حتى تري ثلاثة حتى أنا دارين دولو فحنت حسابين وملسان كل إنسان من تسعة تسعة دخانة تبعك فرمس بدقان قدام أنا جالس باب السري قاعد نبرق خدية تراكتر دقيت إني إيلو تراكتر لو تراكتر حسب استمل لسا حتى يقول له استمل لسا حتى يقول له حتى من لزعت والله. نعم يود سامير انت راح تقول يود. أزر من أول دان. ترى ترى من ساي حساب أبدي شيء اللي بيجيني بالأبدي شو ده بقى ترى ترى قبل ما عاد سيدنا برسال الله جيو. حساب تا أبدي جريبا حساب تا أب تبوتا أجزاء من ساي أمتار بيجي ترى ترى.
رأيي ما ترى أنت ما قايل لي هذا الزب أول ادريس يا اخلي كبا غازيتا كو غير كاتبتو بزي هو اسكن حقزن ادريس جابريس دوح نعفق محجي عدنا قريب كان يري ابتا حدا كيزي بزعبا كريستيان بزح زبل كاينيرو ولا نبع الادب لناون امسلمين دبل نركا قد فنا خاطينا لو هذا من سنه حجي حجي ابتي نبع الخ ابتي تخود كيدي ابتناتك بزح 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 مصحف زغون حطين يرمو جن خدمة دلوا يكون كان هيت متصن ونيخة تردي على متصن حتى كم تحج سامي عزي فيست قبر زلوا نتسب حتى سب زمل زلوا صقف قرن يكون كان نوع الغا سلام انتي هج متصن على تحدد قليلي نخد حتى من انتي دلوا يكون كان صقف تلتني والله عدل لو بي ولا متصابو كم أنا بس نسرعات يكون كني حبي ذكاء بس نسرعات أبت حدا جزي بزعمها كوكا تعلي قنيرو بزح سخاء يكون سخاء في التخفض جميع بالليل في سماع في حدرة سبنا كما يزيد سنقر أي لمدن لو كان تكذارب كله بقى بطرسين أبقلنا بنعكس أبقلنا أبقلن جاءتهم بقى موش انت حتى كابتنا سرعز اللي وحكتو حافيتو سايدو بنتخيو أقام بتحلي بالليلان وينك كلاس الدور كلاس الدور مرحة كلاس بليس كلاس تردي حالها أجيب أقام يا بالليل إدريس أبوخا قزاء ما يستيب لك له إدريس أبوخا وعاك له مغيدو من أبوخا شن كان مساد حريق قاسي نحن زرار نخيلنا سمعنا لنا تنحط تات مثلك كل ذي زير سكت كل لونه تحديتا ادرس حويت يا انا تراكتر تبلا زلخه اوريدي تحديتو سكت جي انا حيت سبات حيت مو ملي سوي جي صار صاير ربعي احتمال لا سي حتو حدا عينه تخون له فليز ولا حتو تنك ابي تمام ملي سوا بقى خامي ترسل راهو صوره دي واحد واحد نبره على مالك هو ترين هذا لها حمزه نبره خلاص تمام انا خمس دمارتي السخه ادرس على خمس خمس حتى الفقاني هذه خلاص كبز يا قاطع مني بحجي اوكي تجميل اسرائيل قبل ما عالتي السيد توهبنا السيد اللون إيرتراويان باسبورتنا إسرائيل توهبنا غير اللون نجد إسرائيل بحالو إسرائيلويان بأيهود لبرون إثيوبيا اللون إيرتراويان كمان أيهود كبروا ما يكأدون أيكبرون إحنا أيهودنا ما بقلنا أيهود يوم تقولوا أيكبرون كل سبب فوضى نجر قدام نجر إثيوبيا وين تقبل ما مكم أيهود إسم إيرتراويان جن أيكبرون سريج باسبورتهم فيه سقاية توعكان أضرب بقولون الكامبر ثم دوك ميرت نا إسرائيل كمان أيكون فيه ما جدا نسكت برهم كان خاطر نيجا كل سبب برهم للوا فاسبورتنا إسرائيل أيقونة كمية وسندزي خي برادو كل نجار أبراها يترايك بلو جدي حتى مالك تيجي سكاي جدي تحطها دلكم من لتو حتتاتكم من سكاي بزي قطع مجن أكيد مهزبي نسخة بزحسب كحتى كابا أخاون دليو عبت تخوض كيدي إن إمنت كا سلمنا مسباخ سكمل الله يكونه تردي ها جن زعبا كريستيان بزح تزاربو بزح نجار له سقاب كريستيان دنورنا مسلم أمس يوم نقبل كون نت كريستيانتي كم زي تكم كم زي ربع كاب متحف كودوس بيك نرجع ور كاب متحفتون كم زي أمزول خمسة أمزول برو أب ينو نت حبرة سبسي ترى هلا أبهلكن أبصلن أبصرفن كاب توم زلهم أبتي سوشيال ميديا
جي أباك أبزح تبلو ونالبات تقبر زلك تبلو كونع نهدا إلك أمن له خينك ما تيخا أبزي كم قاشا خينك كتملز حمش أشحسب نهدا سمعك لو في قارن يادي خا عن توي ونعود كم إللي نيره في قارن يام عارو خيد الله هو كمل سلكه هو أنا عبا سلت أنا حوي لا حجي كمل سلكه ولا ناتي جزي هو عطا سامير عطاوه محنسا حنسا ادريس نقد من نسال ليه هنكون يس نوخت لن يدي ليه كازر له هو تمالس قن من نسالكاية بكوس يس نو يتمالسي تاية تعريف هالو ودي هو نو بكا نحن نو ويك مالسي ايه اوكي حراي بل ويدمان اي مالسي اني اغتب لدي ليه كخال اقن عبت تمالسي اوكي معنى تبتانيكم نسالكاية تمالسي تمي خاية يس نو تمالسي قن تاية نقر عالو تمالسي ايه ما يجب أن أخذ لك أيوه سامي بليس أغلبها هلغة بليس ما حاجة أني قلناه أنا بغن من السالسة بك يسجيب نعبا أنا حمش أغلب زحنا قلت بلك أغلبها هلغة كسعة ديرو كسعة ديرو كسعة ديرو كسعة ديرو كسعة ديرو كسعة ممكن تجمع بحرية بالعين ممكن مع خالد أملك هذا جرأي يكون كنا يمد زي ما ممكن يينا أبنك تحبنا كسبنا أبناء جيزت نجر أي بس إحنا جيزت نجر أي بس إحنا كحد زي كم زي كذي كم هجرتنا مالتي إحنا أب معقول هجرت أي تولدنا مالتي ويساتي كتر كسبنا إحنا أب كم درجة أنا أب قدام أي عالم ده لنا أي بس إحنا زحم زعم حقوق الزارب كلها بس أخم زارب أخم قصود لها زعم بلوتي كان يزارب كم درخ بس أخم كده خانة هجتي أتا إدريس نعم زربا مو أتا قف إدريس قدر فرحان ما تحمو أي بتحون قلت بل أوكي لو ما تخا أبزي حسابك غتب حطوه تحافظ كاخد منس فقاعد إني هذه خا حراي جزير زهلوني بل إنه مو بفود بزعباتي على السوشيال ميديا تنت فو حطوا لك كم زي سامي على السوشيال ميديا تنت فو يكون نحتاج زلوا زعباتي على السوشيال ميديا تنت فو بس النت قرقا غصب غصب أنا بزعبات حافظ وزحات نزبا بردوا الله كله كيف ما كذا حن هالرأي تحيطون أنا قد فنا ترى يستفاد لون نتك أنا حتى كارن له أوكي كان لها سلذي أبغى تسأل دهان كونتاكت قبلك يا نعرف فيها هنتا كي أوكي لا تحيطه نبدأ على من تايو أنت حتى زخوان يقول حمق حطي لنا حمق من سمر كم نعجز مثل كذا كات من لسه نحطه في مرسلة للعب أوكي تقدم بهالي بلاي Thank you هالرأي أوكي والله يسلم ذا هالرأي أوكي Thank you حجي يا نيتا ايش حتى حاجه كابنا اربع تاع ابوز من السلو من اسمه قالوا قلت له ابريغا عند الكبو دحرا انت بس لك اسامي سلطان انت بس لك انا نمبر انت بس لك قبل لك انت تلك انا غيزي لمن يتزو بمسلك كلا غص سقيلو غيزي زنا وحتو يتا ليخا سبحتو مبيرو يخيت انا ما عاد مساي ككات عزل لي سبايكم كندلو ككات عاد غير ما عالتي بلا اسامي الكم دلاي نحن كات عبد لا لنا ولا هو تصقم زبالي بلو انا زبز لو تردي خان سلطان حجنا عايز حتى نسب أنا يتصحف له درجاني لك جزاء ملو تصحيفة قين ولا حنتي إلا لا تبي يقول لهم حكي غيره هاي زي حتى عدد الدنيا أنا خاهم برلم يعقوب يعقوب من عمر ملكه كتر أوه نعم أنت خوي نتيجة أنت يا مثلك كل جزء سني لك اسمع عمو نتهم حتى دي ترجع هان لها لما زيدوا خل نيمس حق نيمس تحكار نيتصر في قلما بفلا يسح كبر قاشان لها لو ما عندي بستغالك مثلا ولا انت مسالات يوم تبلون بسنا حسب اخبيرك انت انا دعانك خبر قاشات رايكم كنا انا جنرال يقتلنا تعال دلك ابو الله انت انا بس مسلك اي دلك حتوا عقن حفشاوي انت زدول سب ترى هلا نسخار ريسبكت يبقى مس تبلو تصفر هذا لا بس ريسبكت خاطر تصفر عمر بس عرفي نعخايو زنا سكات تصرف كو سبي للسلطان انا ابزيات طوبت بيصرف كويلن سي هيغني سي هيغنا ولا عندك معناتها انت حتى تقول له ان تحتو ب 2000 بس حق كان حت ملسو لها هيك يكون يكون بس حق انه تالي دام انت هاي حق تاخذني قلت انا قوم نغير نزار معنا في تحتو ملسو له حتى متى تم تدولوا اي بعد ملسو له حت ترى له تزربه ابي زين نعم كم ملسو له تاع حيت نزلوا يا جو هيد ملسو حد انا راسي رقيت اني لي نحط تدخلنا أنا رأسي رقيت إني بلقون ننال بعد معه جمر رقيت أتوقع تكون تخلع نال بعد ده هيكبر معناته بتاع خليتي إذن من لاش ناتي تا قال إيه تحطه زحة تاقة ساميل بزعبا إذن ما سلام سي عشماتنا قلم لا قلي بلاله إذن نعبا حقوق خيني يحتت أنا
እቶም ናይ ታሪክ ተማራምርቲ እውን ማለት ይምንጥሎም ስለዘለኹ ነቲ ናቶም ስራሕ ተስራሕካ እንዲ ዘለካ ኣብነናትካ ፊልድ እንዲካ ትነጥፍ ሕጂ ናቶም ፊልድ ይምንጥሎም ከይህሉ ምእንትን ነቶም ናይ ታሪክ ክኢላታት ንዖም ገዲፈሉ ኣለኹ ማለት እዩ። Thank you. እስኪ ኣብ መስመር ሄሎ ሰምዐኒ ኣለኺ? ያ እንታይ ኣሕቶኺ? ሰላም ሰላም ንሓኒ ኺ ሰላም ሰማዕ ኣላ ወይ? ሰምዓ ኣለኹ። መን እያ? ሰምዐክ ኣሎ። ኣነ መዋሒድ ሰሚ ኣብ ሆላንድ ዝቅመጥ ሓንቲ ሕቶ ሓተ ካደልዮ ነረ ሓራይ ክብርታ ሓ ሽመን ክብል ግን ሽምኪ ይፈለጥኩ መዋሂብ ይብልሃካ መዋሂብ ዝበሃል መዋሂብ ቀፅሪ እንታይ ኢልካ ነርካ መሲሉ ካብቲ ኢንተርቪው ኣነ ካብ ቀዳማይ ክሳብ ሳልሳይ ሰሚዐ እንደ ዋላ እዚ ክተተደምሰካ ሕጂ ኣይተመለሰን ብሓፂሩን ዓይቲ ኣይመለስካዮን ዝንዳሓን ኣነናት ሽቶካሓተካ ዓረብ በርቴት ዛረብ እየ ይትርጉም እየ ልካ ነርካ እሞ ብዓረብ ተሓተ ትኳታ ይመስለካ ዛረብ ዲ ክዘሊ ክትሓትን ዲ ክዘሊኺ ብዓረብ እዎ ብዓረብ ክሓተካ ደለ ብትሓቲ ትኽእል ክፀገም ዝበሃል እዩ። ዓረብ ሰና ትዛረብ ኢኻ ሓንቲ ጓለይ ክሓተካ ደብ ዓረብ ኢልኪ ታ ዓረብ ትዛረብ እየን ፅሒፈ ክምልሰልክ እየ ወዲኡ ክዶ ትዛረብ ኢኻ ዓረብ ማለት እዩ። ኣነ ኮ እዩ ነግረክ ኣለኹም ስለ ድዛረብ ሲ ተዛሪብካ ኢልክ ስኮ መፂእክንለኺ ተረዲኽኒ ክትፍትንኒ እንዲ ክመፂእ ዓቀረ ካብ ፈተነ ክንደንቢልክያ ክእል ሕጂ እንታይ ስሚ ግበር ማሂብ ብዓረብ ሕተት እዮ ሞ ብዓረብ ነቲ መልሲ ክምለሰልኪ እንተኮይኑ ብዓረብመልሰልኪ ሽዑ ፈሊጥ ኣለኹ ማለት እዩ። እዚ መልሰልኪ ኣይመለስካ ለይን ተጋጊካ ወይ ዓረብ ኣይዛረብካ በልዮ ተስፋ ገብር ብዓረብ ክምልሰልኪ ነታሕቶ ኮይኑ ብደኮ ድሓን ፈልጠኒ ዓረብ ከምዘይዛረብ ገይረ ፈልጠኒ እዚኣ ሓንቲ ፍተድራሓቲ ሕጂ እቲ ጓላይ ትፃረፊ ይከምዘይፈልጡ ኣበይትፈልጥኒ ዓይንስኺ ኣበይትፈልጥኒ ንዓይንስኺ ኣታ ሰልጠነ ክረካ እንታይ ኣይፈልጦ ከምዚ ንዕቀት ዘለዎ ዘረባ ዘረባ እንታይ ኮይና ዘረብ ዘላኹም ጌራ ትፈልጠኒ ንዓይዛ ሰብዚኣ ብዓረብ ጌርክስ ክሕተት እዩ ሓንቲ ሕቱእዩ ኣትኺ ትውረድ በካ በዚማላ ካልእ ዘረባ ትውስኽ ሰልጠነ ትደፍረኒላ ትደፍር ተልያ ክትድፈር ምኳና ክትፈልጥንሓን ሕጂ እሳ ኣይተፃረፈትካን ከምዚ ሳይብል ርእዩታ እያ ሂባ ሕጂ ከም ካልእ ርእዩታ ከመይ ገራ ሞ ትፈልጠኒ ኢላ ንዓይ ሓንሳብ ሞፈጠኒስ ኣለሲ ይፈልጠካ ምባልሲ እንታይ መሲልካ ሰልጠነ ሓወይ ኣነ ፈልጠካ እያ ዝብለካ እታ ኣለየ ኩሉ ነገርካ ክፈልጠካ ኣለኒ ፈልጠ ገላ ይበሃልኒ እንታይ ዝቃጫ ዝ ፅሪ ትግርኛ ንጠቀም ንምንታይ ብዓረብ ተሓተ ዘይከኣልኩም ሂብ ሕተት እዮ ዶካ ብን ሓንሳብ ፈልጠነብምንታይ ከም ዝፈልጠ ዶ ክነግሮ ንዕ እንታይ መሲልካ ኣብዚ ናይ ሚድያ ክዛረብ ከሎ ዓረብን እንግሊሽን ትክእሉ ሰባት ንዓይ ኣብዚ ሜድያ ሲ ዓበይቲ ሰባት ስለዝሰምዑን ዘለዉ ንዑ ምፅ ተርጉምሎ ይብል ነይሩ ንምንታይ ራስዑ ንድሕር ዝክእል ሉ ዘይዛረብ ዓረብን እንግሊሽን ሕቶያ እዚኣ ሓቀሪ ሕቶድያ እዚኣ ሕቶድያ እዚኣ በላ ንባዕላ እዚኣ ሕቶድያ ብለ ክሎ ማሂብ ኖ ስማዕ ሓንቲ ሕቶላትኒ ፍሉያት ሓይልታት ኣለውኒ ኣብ ዋይት ሃውስ በዓለም ዝእዝዞም ሕጂ ንሊብያ ክወርድዮም ይካነይካ ኣውሪካ ዚካ ዋላ ማሂብ ሃብተይ ንሳተ ሓቲታ መንዲስ ኮይኑ ንዓንተ ወይባደ ወይ ግን እቲ ኣነስታይ ተፀቢየክ ነረ ማሂብ ብዓረብ ሕቶ ክትሓትሞ ናይቲ ዓረብ ቻለንጅ ከዓ ምክንሪኣ የፈቲነ ሓሲበ ነረ እንታይ ብዓረብ ሕቶ ስለዘይብልክ ዲ ናይ ዓረብ ነገር ሓሾ ዓረብ ኣይዛረብን ይፈልጠነ ኩሉ ሰብ ዝፈልጦ እዚ ድሓን ባይዘወይ ድሓን ይቀኒየለ ሳሜል እዚኣ ሕቶ ግን መልሰለ እዚኣ ሕቶ ትምልሳ ከሉ ኣይተማዕክዎን ኣለኹ ዝበልካዮም ኣውሪካ እዚ ሓጂ ኣይተሳሓቀካን ስልጠነ ዓርከ ሰሚዐክ ኣሎ ክብርቲ ሓፍ የቀኒለይ ሳሚ ሓይሊ ዝበልካ ሰሚዐክ ኣሎ ክብርቲ ሓፍቲ ፀገም የለን ሰሚዐክ ኣለኹ እንታይልካ ብዓረብ ዓረብ ሕቶ ንፅፊ እዚ ንምንታይ ብሻለንጀ ትገብሪ ሞሂብ ሓፍተ ተሰልጠነ ሓወ እንታይ ካ ክትዕትፈቱ ኣውርዳ ዶ ካልእ ሰባት ንግለው ዶ እቲ ሕቶ እቲያ ናይ ዋይት ሃውስ ዝበልክያክንተሃላለ ክዲካ ደሊካናዎ ዋንዓይ ባግደፈለይቲ መተለይት ምግባር ወታደር ኮሎሚትካ ስጋ ሕጂ ወታደር ኣለካ ማለት ኳይ ኣነ ደረቀ ኣነ ሰልጠነ ሓወይ ካብ ትፋት ኣይኮነ ዝዛረበካ ዘለኹ ከምዞም ሰባት ርኢካም ኣለካ ገለ ሰባት ትዕቢት ዝዛረብ ዘለኹ ወይ ከምዚ ንዕቀት ዘለኒ ክመስሎ ክእል እዩ ኣነ ባህረ እዩ
كلهم واحد حتى يزبلك حتى قن قال انت لك مرسى عادي تاع اين وي انت وي تاع وي تاع وسط ولا قال عادي تاع نربى تكاتل ممكن اخذوا مثلا تحضرات معلقه مع كل من سلجا سمعك الله راح حط راح نملس الله على عقب مثلا سمي تحضرات لا بلي بي اريد كامل خاتم وتحضرات ناي ناي وايت هاوس لك الله انت سلطان حاوي ودي انت قنا حتى اموت ورد لي انا خاخذ ودي لي مواد حبتي ودي بسنه سرعه راح يملس انا تمام ثانك يو هلا ثانك يو هلا شي كورت حارتي يا بني لنا دمسقنا هنا بالله لذن قلتنا خا انت يا خبل لي مالتي تا قدامي تحط زحاته تتا عرفت اللي خان ليلاتني مجمرة نتعارض طبق جريخ أولو يسهم عقرة قل أنا ساري كونت كمزة أنا محسة وكمزة يفلت أقديم أنا جريان يرى هزبي أتلا طبق جريفلت أني معي كمزة يحسو سلام تاتل كاني أنا نبع علي سيب لك اللغو أنا كإلا بزعب حادة أوفيشال اختزارة تقونك نتقرن ياوكوا أبقى كوية اللي أب بيتفر بي أتلا أبقى سيد لك أنت تبقى غير خزارة بلك زرباك إلت أنا زرباك إلت هوني بلي كإلا هوني بلي أحسوني أوكي كإلا سلازي بلي نتوم زخوله تبقى زارة وزخوله نتي بروناشي نتي أزرار باك ألا توارا دقا ألا تبقى زخوله إينا نزاربو نحن أنا يقودنا أنا نزارب وإنا يقودنا أنا ندفن أوكي دولو ترى دي خاني السم تحادي سبقنا بحادي حقاوي تكالاوي بوتاخا تبصح دلدلها حد انت بحاله تكلو مجد تبصح انت اللي غغا في الى سب عرب ازي فرفيك زارب زغر عرب خاتمص ازي انت كزارب زغر ابزي سي بلاك الله خذ غداي سي عرب سي صبوك الى زلو ملكتني عرب زلو ايخا امتيخا تتغبر مسليكا نتنسخا دلي زلغا حساب تحلفو سلام انت مسخا عرب ابي خات فولتو عبد عرب سلا تقمط ايكون كانت فولتو عرب السوداني خاطف قلت أنا عرب حكرة إذا فرفكت لا مو عندك استوعب لك سامحوا إذا فرفكت من بس فرفكت ولا لا أتاني أنا متك أي تحازل ينبر أي تحازل حواتي ولا سلت أنا حاوي استوعب لي أكل إذا رباي كم زتيف بلي يعني لو ده ما عارض يبز حزب يعني يري في الاثنين زتيف بالمهانجن بس قعد أنا خطف قلت ليه ده لما عليك إذا ربي هو عفتي عفتي في عنسا اب تي الو كمزي كيلو زع زابين من غوصو مات حجي كمزي صقم كمزلنقا بقلصي زاربالو رجحان انا لك كلخو فتن حوي انا كنعنا يزاربك كلخو نسانا عيك تامنن كي تامنن املاخ سمعني املاخ لبي بالظونه صقم يبلي اتا لبي زلا تحق تاوس اي زلا غير ينغرك كلخو زي اتي بيش انترفيو تكبر مخالك ابيتي بإنجليش إنترفيو قبل مقالك أنا أستعذ ما ردي. For example أول. مو تابي ديو كي خمزير أخو ما خونكم تايز حزن ندل معي. أنت تابي ديو نيرة. تا كلا كفال دلاسي. أنت يو أجاد إمني. تحرك أنت أي خوينا. أنت أي خوادي لني. نزخول لزي أسي كاب إيس كاب زي تتسمعوا تزبلت سنيا. نو انا زبلكو حجي بزعبو زي كون زي حفشاو نتينات كا ابيليتي ناي انجلش قامقا انا خايب لك اللهو انا سي تردي خاني توم مسايز نوبر نديوم كمسخرو زغبوم حجي كله سب دفلطن اندي فلطنن انا يفلطيت يلنسي مرغاغص انص اندا ورك يزبار روزلو خابزن بر تردي خاني ولا حنتي چطو زلو انا عيب فلطن سباي متصنن تردي خاني دفلطن سب مساي اب كامبس نبره انا خاب سدت مساي كبغس كلو انتي ناترغومكم متصيلو انتي ترغيمولو دفلط سب جل انا انت زفت قبلين يركا متوخون يرا حجينا اطمع هم كنا حتى كارلو سامحاوي انا لو كخاص بإنجليش سي انترفيو تقبر مخال كادو اوكي انتاي مسيلكا زي فلت اكاسا بيخاز اللا قدس الكامبر بفلت اكاسا باي اللا قدس الكامبر حجيتا اخب لك هذا لي مسيلكا انا خايب لك اللخو عابس انا سي اتسابك سابرك اللخو يأموريك اسيرو من يمي اسرائيل اوان بحق معك تطفلو سنتاي انا مرفق توقيه حجي بزو حزارة والذي لكم نيركا سالت انا حاوي تقدد اندغا مالتي ولا ونعاودكم اللي سولخو له بقى انا قدن كزارب عليك زقات انا قلت قالو قد محجون قالو من اسياتكم استبدلوا سلازلو سزبلني تا تملسوا شعمل يسول معها حجي قال راس دد تشمكان يمسل كامل اوكي
شيخ الحسن بزبل سي سبك الله خسي اموري من سيرو من يوم ترداك زين انجليش بانجليش اي اي ماشي بيغبروا مني مالتي ترداك زلوا حنسا سلطان حوي بس غطامي الاسرائيلويان نتم جبن دغبروا اب قيد قريبهم نحيون كيسوم يوم ترديخاني كن انا صقم اغاطي مني ابز قداي حجي ترديعات كتكون معلم تصفي مره طريقك بزعبه حادثه مش مخمز عينت عادلني كتل كبر حوا اوكي اسكيت سمعنا لخالو شمكملو نغرنا بعرب تصحيف سلازلو سوري اوكي انا اسمي صالح عال صالح ادريس بان وي ودا حجاز فلت ابيت نطر اوكي اب كندا يا بنت اوكي شور هراي نعبدها عطاه برا قرب انجلش نتاي حصاريا كن تيغرينيا نتاي حصاريا بتيغرينيا حتى او كل هو ما عرف كويس اوكي التابه تاع تيغرينيا كحت سوق في ابريسي وي حافيناي حبرتم مسلم حبرتنا مسلم ايرترات بلوت نصور نديرو كل غزي دغاغمو كتصاوبو يدلل كامنتا تبقيشيو وي خا نمتغم من يسترع مالتي نتيم ايرترا نتيم مسلم ايرترات كتصاوبكم كامريت ايرترا يلو يحاددي ابلاي ايبركون يليلو انا كتصاوبكم يا كامريت ايرترا كاتير كانت بالك كانت اكو يزخون مسلم زبال تعالى علي جلس بلوزر تبعك اكو يجي هذه الجماعه زيابه تيغرينيا بتعرف حتى هذا اللي قلت انا درست لك سؤال بالعربي والعرب حتى الفلسطينيين ما يقدر يغلطوني فيها وانا اريتري من حجاز اريد ان تجاوبني بكل صراحه وبكل فصاحه هل كنت من ضمن العصابات التي كانت تتاجر بأعداء الشعب الإريتري؟ من لسا اللي زياموك وقلتلالك تردي خاري خاولو تراي موخا بعد بزء عابد التراي تردي خاري اندخا زين زحادة كوخاب لك قال لهم حتى حتى تاني تسميعي طبو جرس رزر لغو ودي خاري خاطر عبد الله اوه ودي ايخ سمع كامر ودي ايه لك الله ودي تغينو حطو تزي يقولو رجيت يا كم زي سمعاني كده انت ليه ما حتشتين له لا وحنسى بابا صنح اني حداني بعال خافتين كابعال انت انا يزارب على اندو زارب بندو نمتي حتو خلالفو مش هاتي بخفو مبارا سمعهم كاباني تصحيف كار اللغو حنسى بابا اقدف اللي بليس انا مودريتري انا اقدف اللي نسو اجي انت هاي مثلك ازي بابا حجي استخان احنا حتيتك اوكي لو حجي كنت عن توي مهيب حفتنا دولتو انا رقزينيا نحدا خمزي من السرقزينيا هونكم هاي تحتوت يا حتى تحاتز لهم لهم اللسي بتان السوت مسلو ما يبي خجاجة دي زي قنع دي خملس نعون قرفل سلازي فررت إنه قن بعلنا حديث نزيع جيجا قرفوا سلازي go ahead سامير okay. what did you yes okay مجمرة نتي زبالة مالتيم إحنا يتراويان نايفرست أوانة قد سنايدو نايكم زد زبلا زلوا سنعي ملكة نعي زولن دولو مالتي احنا دول شعبيه دول تريا فلسطيني زولو نعوي ملكته ناي فلسطين قداي نحنا ناي ملكتناني ما باخ من لسك انا افتقن دي ارستو مالتي انا نعاخو ما يصرفكو نخرج اكابلو حاجه سمتاي انا نعاخو ما يصرفكو من انت عايز غبركم دولو خنا عاخو يمهركم يزلخو بركه ابيترا عارف كسمعت خيل عدس لزي بلنا عرباوي تهاجر ممكن تفكر عين فعل تردي خاني كان هذا مالتي يا تفهم هو تحطو انت يعني تابع عرب اذا حتتك انت ايش لازم نبرت انا ايش ردت تحطو انت حاجتو الحان قد فحسب نعرفهم كنا حتى كانوا لهم نسامي له تحطو بعرب سلاح بتقني قال انت حاجتك اسوز بالله نحن ايتراويان بزعبانا هاجرنا تراديك كنا ولا بزعبانا اي فلسطينيين كون قالوا نزارف سنتاي نعخاز ملكتك حنا يتراويان يعني نايب لالو زين على تراديا زياده خبر حو اي كونت توتال اي كونت توتال اسكبل انت حطو خا انت ردان نبل لنا بتقنيان قرنا
حسن تاني رامس لك هو نتخى عبال نايزيوم كليتنا إيرتراويان شطوز نبرو عسينا نيركا دخى أي نبركان نيروم زيوم نايرشايدا حسابات قلن نيروموش فلتو كابوم عبالاتهم نيركا دخى أي كونكان إليو يمسكرو غازيوم حميشة شيخ سبات أبوهم أما خلوم بزحات اللو عارف بطن عايز بطن يخى أبو اللو حجي خمو إلا حتيتيو كان زي فلتها زي الرقاقي تركامات كاريتي صبو وكاليتي كاليتي حتو إزيان في أب إسربيت ذلو ممهران ناي مسلمتي إزيان فينا آيسيس يوم أنا سكبت اللي كاب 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 زيان حقرارة إحنا دين زبهالو كاب أنتي سكبت اللي بمثل بالآيسي كاوتوي إلكا تزاريكان إلكا حادة جديد أنت هم كزيان تأخايو ألا كادينا يبحكي جبتي أنت يا غاتي جبتي هتحزن نسك أنت غاب زلان نتخاب أفكا إلكان إلكا تابوش تيرترا أنا مزنا يمتير لو تسوه سباتا لني مزيومنا هكراو دينت دمتي دلو بيزي خاوط ألكم يوزيوم كامنا جهاد زنبرو زيوم آيسيس كام زنبرو أنا بيكيبت مزيز أبلايس كالحو إلكان إلكا تتبير لا تير دان نزلو زربو سلطانا حاوي كترق ملن كونم زربو تقرمي خد داني كالا حاوي سني داي تي حتى زي نزر الكا أنا تتقرني وسي تبغى كنت أرى ليك عالن. انتا خايتي مخنيات بودة ترجلوس أبلاس تزاريون يرو إذا أسمعي خان لغا حجي بنوصر إذا ما مهران عرب زنوبرس هي مجاهدين جهاد من يرو بنوصر كم سألكم إيه داكومنتال أني يلكو أبلايف تزاريون يرو حجي زيان دا تحوت نوصر تنبيا حجي تورجو دو كمل لسولو ماتين خالو تكاسبك حجي تنكيو كور عطا تاي تنكيو تعانينا نمزقناك كورحاو يغني لنا أوكي تنكيو انتا يقول لدى المسيلكا زيان تبق غيران دي مل شحن شعاتي ميتن تيسعان كلتان كذكران انتن كل سلك أخفلت أمارك كلها نتحفى شحن شعاتي ميتن تيسعان كلتان أزوم سبعة زي أم كاب أب كلميو مع شحن شعاتي ميتن حادين أب أسمرا مساعته دحريو تم زبازو حقن شحن شعاتي ميتن شحن شعاتي ميتن تيسعان كلتان مالتي أبتي ورعام مشتغبا بزنا برا مالتي بعلنا تنة ندا تدالو خلوه ارتراو مالتي عبز قزيز بوز حاتي منيرو مالتي عبز قزيزي يوم ازوم سباتي زيوم عبتحت قيد خاطو خيلو مالتي ازين نبرا ناتوم كانتاي نيرت ناتوم اجندا علامو هم عرباو تهاجر مفتاري علاماني رو مبركة عب سعوديا اتحيزوم يمزحات نيروم سقابون ازوم تاسيروم زلوزوم سلستامي في نخفلتو نغورو دوم تردي هاني إيرتراس كم إيرتراس زيد موت وصبات بمولهم كم بزحتهم كجبرتيهم تردي هاني أتي شعوق زي عب عد عرب زنوبركم زي تاريخ نقطكون منتن أب عد عرب زلهم بجهم كتملوا سليد اللي زيان أرت ساعات سي إذا محجي تأسيرهم دلوا عسلة استمي تسي أنا استومن نستومن سي ثم شخص زبال فلوس وتأميره إيرتراين مالتهم زم جبرتي شعوسي أنا إحنا عسى من ريتش أنا من ريتش أخن جبري ميلو. يا حجز يوم حما عارف زلوهم إذا قاتل إذا لقاذي متيت أنا حما لتي بأخبرتكم اللي سولو أبقى زعاس لزلو قطر عليكم بس نايز إذا بذكبرة لزلن إذا قانت أي مسيرك إذا سبزي نعقم لزم جهد أنت يا خبلهم دلي مسيرك كم أسرة إيرتراوين يخوزم دلي لا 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 نزيم كم أسرة إيرترا زوسر وتقولينهم أنا إيرتراوي كونكم أيلني إيرتراو الناس سلام إنتي إيرترا تردي خاني ناي جهاد هاي كونتن إيرترا ناي توم سلام وين بسلام زنوبرو أسلام ناي توم بسلام زنوبرو كريستيان بركة توم ماجوريتي ناتو مخانا إيفل تشوف بقدر تردي خاني إن ده ترد أمجد أرزيل له تاريخ صرح يحاسب سلزلو إذا زبلزلو تردي خاني بمولهم
جهاد مخانهم بعلو بعلو تشعز نبره مراعيهم بعلوهم زت عقهم له بالله تقولون يا ميرم شعو تقول ترين يرمي حجي نسوم سي شعوسي جهاد كبلي لوسي أب مجلس نازينا هي وامي جهاد مخان أنا كونكم قميديا فردي خان أب شعوز نبره تم حجي نحنا جعانو نبلهم زلنا بمولهم تعاشيهم زلوا نسوم بعلو مع الروح بالهم مع البيتودد بالهم سي كلهم سي يوم سين تايلهم مامي جهاد لهم يماسيرهم تاين نزارب زلنا ها حسيرة عز تعاشيرهم زم صاحيهم جي عز سلزولت ملتي زم حجي سمع جعانو تولهم زلقة زم كلهم تقرأ جنمير تعاشيرهم زلوا زم دك ساعات تعاشيرهم زلوا زم أنا بس تولهم زلقهم سي ها زم بمولهم سي بعلمهم مسكوريهم بعلمهم يماسيرهم من حواتهم سلامين تاي جهاد سلزخون زم سبات زيهم قتلت حارتي سلزخون يشيرهم سلامين تاي أبي إتر عربا ويتهاجر تحلم يبلهم بحجهم بتصح إحنا تاينا هاجر أو أنقى لنا تايلهم ماشي أنشوا جزاسي أنشوا ده جزاسي ننشوا جزاته وصايبا كم عينة خوين دول لهم ماشي تاريخ داق ما يجمد قبر بقوله زيادة أنا تي كروبز خلدو. alright جابر أب مسمار الله خا جابر تبي كلام في التهار سمع أنت الله ما يسمع. يا بني لي هذا جل سلام عيرس أكون أنا كأورب ناي سامي أي ترد عن حتى تحت وتنحو صبغ يروح من السرير بذا أي ترد عن يمكن حتى نظامي بذا أبا أفسن سرعة سرحو سبات يومي ثم أفسن سرعة سرحو مرهاني تسوى مريم ودسمرا يكرنشني بذا أبا أواطا طوء كم عطاليان بفلا يأوكس لذن وركاني بسبتيح كبسة قمزلوه قنزبا لوه بقنزب كم إلواتي كم زلواتي بالنري طبقوا صغير هذا وذاك لعبة مرهان التصاميرين كعبيت سبعة شيزو موت لزلو يحرم ملاك هاجر مزقنا نقول شو تراث لزلو أطبقوا بلالو واتاتونا ثم على تي كلا إنجر ساميل كم زفلت كمي أبي سل أديب زتبه هذا تجاي زتبه هذا جنب نايسم سراز كب مشهور كب كم زلو عبيت سبعة كان سبعة نون شيزو ملو تمزقت بفلاي زين استجاي كم يركب كأبتر أبي جنزب لحزن برنا حولا ما حولا جنزب نعبنا تابلي بيا أبزتق على لي عدي يتحسسب جنزب بإيلام يوم دخلوني رم نستجاي تبعني أو بل بلو أبزل لا تا أبزل لا تا سلت أنا حوي إذا سب إسخات زارو ولا لقى مجمرة وي عود تودي كامت خان اللقى وي ودا أرجع تودي كامت خان اللقى وي حو خسم ساري حجزن نعي نسخة أنا عبدين هاجز أكل بيت حمتي عبدين هاك بيت خلوا بجس كله تابيريو كل هزبري واي حموش شو عتش حنجر الهزبيني رحت جزتي نعيك خسر نزلي أنا عبدين هاج خيدانو حس حساو مخان كي أخنا جرك هذيلي تربي خاني عبدين هاج خيدان لهو نعيز خسر بحق نتليو حج خيدان لهو عبدين هاج يؤسروني لكم هذا كعبدين هاك من لس كله أنا قبل إني أنت قينون حج وتسألك نب إسرائيل من اللي سألك إلى كل التبيدة صريحة أبزي إن كرتي إن من تعزيه كسس كاني هذا مع خايت حطه كلاي أبي إسرائيل الله أنا من تاي نقبل إني ن هذا متحول الجنزب من تاي سق الكاري خايف مسخة قبل إني أخ مسخة قبل إني أخ نقبل إني الحمد لله ينخ عندر بيت خفيت اللي إذا سبزي حزلي شمو عدو أدرش حزلي That's why أنا إذا سبزي نعي أنا سرق عندي أنا تمسو بلوز اللقاء أنت خوي ناسي نعي نبحق سلزي أقرب كاني أنا إسخة حميك هاللقاء نسخة بقبن تحتها تقرب نبارك أن حاجة قبن تقبر سب سقي الكاحت عزوه سلزي نحق بعتمد ودينا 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 نساعد هذا رباقا سلامنتاي نمنتاي نقبن إنيا سب سقي الكاحت سلزي نحق ميدال لني هلا لني سقي الكاحت سلزي خاسي حج انتي سلازخون كاخ انتي تطويقك جابر جابر انسى السخه تاريخ كم زي بالكاس مس نبركوا السخه عارف كم زي اللي الاسلام صحبركوا حريكاتهم صوم زلخا قالات سلازخون السخه نبع لها غبنيا اخا كاب سراقس كاب كاب ليباسي تقبل لي بايلهم السخه نزع اصل دوكومنت سنيكا تقبل تقبل بالك خزار انتي الكاخ تزارب انت صح صح سمعني غنركا ترجعك سمعني أنت هون كذي ركب كان من أبحجي حجون عزمت خامس زراب كاتر قوم يا بني ترد دعك عزمت خامس زراب كذي ترقوم يا بولون ترقوم يا بولون جابر أنت هاي مسيرك نفوس مخانق كله سوي فلتي حزننا عي
ግን አን እንታይ ክብለካ አይደለም መስልካ ንወደ አረጋ ከይትካ ለሐሰብ ወንታይ ተርዲሃን ሐጅ ንስኻ ከይትካ እንታይ ግበር መስልካ ጃብር ጃብር ስማዕና አይ አክ ነግረካ ንስኻ ስማዕ እንታይ ግበር መስልካ እዚ ጭብጥ ሒዝካ ዘለኻ ብሕጊ ይሕተካ ቆም ዓይነ ጭብጥ እንተልካ ንዓያ ብሕጊ ቅርበኒ ኣነ ኣብ ቅድሚ ክንደይ ዘረበካሎ ኣብ ቅድሚ 4-5 ህዝቢ ይነግረካ ኣለኹ ናብ ሕጊ ቅርበኒ ከይትገድፈኒ እንተገዲፍካኒ በጃኹም ህዝቢ ኤርትራ ንስተር ዝሕስረ ባዕልኹም እስርዎ ስለምንታይ ተልኩምኒ ንስኻ ናይ ገበነኛ ሰብ ሒዝካ ክንትኸይድ ኣለኻ ገበነኛ ከልኹ ንምንታይ ሒዝካ ክንትኸይድ ኣለኻ እወ ገበነኛ እንዲ ኣነ ወዲኻ ኣብዚ ምዝራብካሲ ኣብዚ ኣንታ ስምዓኒ ክነግረካ ኣንታ ንዓንታይ ለክዛርበካ ንዓ ስምዓኒ ንስኻሲ ገበነኛ እንዲ ኣነ ንምንታይ ኣብዛ ሰዓት እዚ ኣብዛ ደቂቅ እዚኣ ንዴንሃግ ናይ ዴንሃግ ቴሌፎን ትበካ ናይ ዴንሃግ ንስኻሲ በዛ ሕጂ ስኻ ዝበልካ ዘረባሲ ኣነ ገበነኛ እ ኣብ እስራኤል እዝሪኤል ኻ ዘ መዲና ይሁዲ መዲና ዲሞክራቲክ ኦኬ እዚ ሃገር እዚ ዓዲ ሂዳውያን ዓዲ ቁንዓት ዓዲ ሓጂ እዩ ረዲኻኒ ኣብዚ ሕጋዊ ቦታ ከምኡ ዓይነት ርክሲ ረክሲ ዝኾነ ዓይነት ነገር ክገብር ኣይፍቀድ ኦኬ ኣነ ገበነኛ እንተኮይነ እንታይ ኮንካ ዘይረከብካኒ ዓብዱ ጃብር ሽጣራኻ ንደውር ሽጣራኻ ደውር ሽጣራኻ ደውል ሰልጠነ ላ ገፂ ዘሎ ስለዚ ቆልዓ ክመዝኖ ዝኽእል ዘረባይ ዝዛረብ ዘሎ ሓንሳብ ዓረባይ ፍቀድግዜ እውን የብልናበልኣክል እዩ ዘለና መሊሰልከያ ኣብ ገዛይ ኣብ ገዛ መሊሰሉ እየ ዓረብ ሕጂ እውን ንዓኻ ተረዳእካ ታሪክ የብሉን ዓዋተ ነጊረከ ዝሓለፈ ታሪክ የብሉን ዓዋተ ንዓኻ ሕጂ እውን ክሕመከ ኣብዚ ሎ መሰንጀርካ ምሳይ ተረዲኻኒ ክሕመካ ታሪክካ የብልካ ንዓረብ ክሕዝነከ ብላይካ ጌርካ ምፃኒ ንዓይ ጃብር ሰብ ብዙሕ ሰባትራይ 8ኣለ ሶሪ እንታይ መሲልካ እዞም ሰባት እዚኦም ከምዚ ዓይነት ሰባት ፅንኢ ዘለዎም ምሳዮም ኣስተውዕለሎም ብጃኻ ኣዘራርቦም ኣስተውዕለሎምፀገም የለን ኣነ ኢለካ ይሰልጠነ እንታይ ኢለካ ኣነ ደስ ዝበሎ ሰብ ካሓተኒ መሰል ኣለዎ ኢለካ ሕጂ ፀገም የለን ካብ ፅንኢ ግን ኣይበገሱ كويس ثانك يو سامي اسكي سمعنا الله خير يكون يا سمعت الله يا انت حتى غير يا مجمعه اذا شخص سلام من هنا سلام كبرت حتى قدامي حتى انت ليش يريد اقدم كل يا يا مجمعه اعتذر عليك يو بليز اتو يها ترى جهاني اتو يو دمو ترى خاص خاطر قرطه ترى لي تي كاشا قرطه ካብኡ ዝተረፈ ሓደ ሕቶ ይሕተት እቲ ሓደ ሕቶ ከይ ተሓላለተ ገለ ዝብረቀረ ቆብል ኣሎ ክብል ደል ካብቲ ከዓነት ዝሰምዕ ዘሎ ህዝቢ ማለት እዩ መዓድ ህዝቢ ስለዝሰምዕ ዘሎ ቀዳሚት ሕቶይ ኤርትራ ውዲኻ ክፈልጥ ይደሊ እየ ክብሎ ደሊ ማለት ኣብዛ ወንዓንቲ ፕሮግራም ናቱ ኣይከታተልኒ ኣብዛ ሕጂ ዝገብራ ዘሎ ግን ናይ ኤርትራዊ ኣክት ወላ ሓንቲ ኣይረኣኹ ዝና ዓይተኒ እዩ ስለዲኻኒ ንምንታይ መሲልካ ኤርትራዊ ንድሕር ኮይኑ ሓደ ሰብ ኤርትራዊ የል እዩ ሰው ዝብል ካብ ኣብ ዝኾነ ዋላ ናይ ኤርትራውያን ኮይና ኤርትራዊ የልካ ሰው ዝብል ኣብ ዝኾነ ክትሕተት ከለካ ማለት እዩ እጂ እቲ ኣብቲ ንዝገብሮ ዘሎ ንዓይ ናይ ኤርትራዊ ይረኣኩሉን ማለት እዩ ነዞም ኤርትራውያን ኣብዚኣ ካብ ዳኣቱ ማለት እዩ እንድሕር ንኤርትራውያን ኣብ ሊብያ ዘለዉ እየ ዝሰርሕ ዘለኹ ሰብ ሕልና እዩ ዝብል ዘሎ ምሽ ናይ ኣነ ምንታይ ኢሉ ዳኣ እሞ ኣስላምና ኮነ ክርስትያንና ኮነ ዘዘንቲ ኢሉ ንኣረጋሓጉሳይጋገይሓንሳብ ህዝቢኢና ክትሰምዐኩም ፀኒሕና ሰምዑና ከዓ ንዓና ሓቂ ህዝቢኢናስልቅ ኢልና ኢና ክንሰምዖ ፀኒሕና እስዋ ይሰምዓና ንዓና ደዳኣተወ እዚ ኩሉ ሰልጠነ ኣብ ትሕተት ኢካስኻ ደኣተወ ሰብ ንብምሉኡ ሓሳዊ ሓሳዊ እሱ ሓሳዊ እንዳበለ ንብምሉኡ ህዝቢ ኤርትራ እዩ ዝንጥሎ ዘሎ ኣዱብሌና ተዛረበታ ሓቅነት ኣለዋ ምክንያቱ ክብሪ ናይ ህዝቢ ኣይረኣናሉና እዚ ንህዝቢ ኤርትራ እንድሕር ዝሰርሓሉ ኮይኑ ኣብ ሊብያ ተደርቢዶ ኣሎ ኣስላም ክርስትያን ትግረ ብልየን ካብ ኩሉ ብሄር ድመፅ ሓደ ክርስትያን ኣይኮነ ናብኡ ተደርቢዶ ኣሎ ድሕር ንምሉእ ዝሰርሓሉ ኮይኑ ኣብዚ ከዓ ንሕና ናይ ሊብያ ዳ ክዛርበና መፂና በ ዓሌትን ህዝብን ክፈላለዩ ኣባ ነጥቢ እዚ እንታይ
ايتوديو انا كبر دحم انت انت ماشي مش هيبلنا بيكنا ايتو وي كاغمزي مش مي بلنا وا انت وين انت بيرا تخيت لا لا ما وانت ناكام ريتش المتي غا يكون انت حاجه ايرتراوي ايرتراوي انت تخون يركا نسخه كمل سلا انت وين سي حجنا عي ايرتراوي انا حيتحتن لا ايرتراوي نعاخسي ايرتراوي نعاخي نسخه سي ايرتراوي انت تقول زلغي ايرتراوي سي سنا مغبار دي ولا ايرتراوي زيغنت سي استملس لك لا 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 انت زي زي قلت قال ما زي كنا انت اسمي عندنا عندنا تعادلنا الاغلب هاو الناس هاو يمثل لك ان الاغنى عادي بالضبط ميجريشن ميجريشن اب سدت حسا حتى كي ميجريشن اب سدت حسا حتى كي ميجريشن دي حسا بقى حتى كي انا كنت زاري كذا كي يتا يمثل لك ارتراوسي بنت غازي تاو قلت ابا كمل لسلك طبو غير لك كمل لسلكي منو زي بالساب كمان من السلاله تدلي هذه تدلي تدلي زلا سامي نسال كيسي سامي انا سامي كنت ملس بها سامع انت راك تخبر هل يدلي يا حتى اللغه انا اللي باب الله زي جنسي ارتراو نسي بزي جنن بيا تقطر زلاسي تردي هاني راك بسنه مغباريا بخميا كرجع دلي سامي حتى اللغه انا حان سامون ميمي هو عند حرا سلتينا ابو حانت ده ابو حانت ده ودي حق قبل كان يتوضح سمعني مو كاني درتاني اسخا دي مور كونكا لعلق الشغله النسخه نموراتنا داون كنت قبرنا ماني خصخا اسخا نحل تقري تقرا واي لعلق الشغله ثاني حاجه كتو على الكاتني هي خامس مرتا ده حري بن نزل تقرا واي لعلق الشغله كان نمولو نبع الجورجو ار امريكا انا اخطر بيه لهم هذه فوت قبلي لخبط نمورات حجنا عاقل اخبط قبلي شغله سلتنه حاجه جورجوري حمتي جورجو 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 تما هراي شو عاي كفليو حجي غركبك تران سامي سامي غركبك سامي لا تعصوت تعصوت اي تبل تريها لها حجي كوم يطراو الى توني جورجو جورجو يطراو تبلو لامون عباس عني جبان وانا سغا عبد الله كتقول صوت غير سغا عبد الله كتقول صوت حد لها با حنسى حرا يا شي حرا ما بعت هو قلت لك ودي ميمي بليز بدك تسوي له جزاهم كيدنا له بعدا يوزو غير المطلق قد رخيبه انا من احنا بنربحن يربحن بضوك هل يمكنك ان تكون حقاً ايش تمسني رابيا من السلاة تغليها ترابيك هو كم السلاة قبو اندي كين واحد انت ايلا مسيلك ايرتراو النتي نخر الدامالتي ايرتراو النت من النت دامبر سنة مقبارة يكون حنساب فنا نخر الدامالتي ايرتراو النت كوفا بيزاق معداتي ايه ايرتراو النتي ايرتراو النتي كم انت ايقلات قطر الله مسيلك ازي اصنع اي ايرتراو النت كنت نقرأ نتخلنا ميمي ميمي ادنيا ولا افسد زحله فوت اسب ترى دي خاني بزعبان نحاله سامييل عليه تملو زغبرنو مريت زلهو ترى دي خاني ابونا ابوي ترى دي خني كنت ابوخي نعقي ابو ني تقمي دولت فتك ندي ابوخي سي ترى دي خني كنت ابوي اتي وزلو قاي 30 30 سي قومون نا ابوخي اتون بركه شغله توكن ميمي فتاري خا مجمر هزارك لها سامي حنسى حنسى نو فريق قال هذا قال له هو مين من فريق قال له حنسى خرج ده قال لي مين مين سلطنه وا فريق رد اخواسي ميمي ميمي مس جورجو امريكا مش اتسرح سبع امناي مش من الفالق امناي ليبيا غداري خالغا امناي ليبيا غداي افتناتا افتي كومينتي اب زخونه زربا مساكي مرات مين مثل لا ما بعرف كان بزح من مخلوه ابيت نبر ميمي ميمي ابي اروح اطمر تقاقي خا ها تقاقي خا مو جيجا سبت زعما جيجا سبت زارب على عمله دي كلمي ميازا سو فلتكي خمزي قال مرسي عيد لني ابي اروح اتنبرني اوكي عطير
ምናልባት ካል ሚሚት እንተላ ምናልባት ትላዘልሃ ካል እዩ እዚያ ትላዘልሃ ሚሚ ግን ኤሮፓ ይነብር ያ ብሓፂሩ ኦኬ ሶ ፈርጌት ፕሊዝ ዋ ደሪቃ ኣለካ ሰምዓን እንተለካ ሰምዓን ኣለካ ሃሎ ሃሎ ሓንሳብ ፍና ሓወ ደሪቁ ኣሎ ሞ ክምለስ ና ዳሓር ናባ ክምለስ መስመር ኣድሪቃ ትሰላ መስለኒ ፀገም የለ ኣፈሻ ውላዲቲ ዕተውን ኣይኮነን ኣጋ ርኢቶ ኣብቲ ፀንሐ መደብ ክኸውን ዘሎ እዩ ስጋዕ ዝመለስ ጎይኑ ስጋዕ ርኢቶ እንድሕር ዳኣ ኮይኑ ነቲ ህዝቢ ደንጊ ኣሎ ኣድሪቃቶላ ሳሚ ኦኬ ወፂ ኣሎ ክመለሰና ኸውን ሕጂ ተስፋ ገብር ቁርብ ሽሞ ናሃቦ ርኢቶ ንዑድ እዩ ፍናን ኖ ሓፈሻዊ እንታይ መስለካ ዋላ ልዑ ዋላ ንዓኻ ንኩሉ ነገር ማለት እዩ ዳርጋ ሕጂ ኳድሓን እንዳኮነ ከይዳ ኣሎ ኣብ ክፀንሐ እዩ ንሓንቲ መርክ ንስካ ተመሓላልፈሉ ማለት እዩ ኣፈሻዊ ግን ኣብ ካብ ዓንተ ወይ ስጋ ሽዱሽተ ሓሙሽተ ሽሕን ገለን ኣርባዕተ ሽሕን ገለን ስጋር ሕጂ ድማ ከምኡ ንከታተል ኣለና ካብዚኦም ንከታተል ዘለና ሰባት ድማ እዚኦም 90 ሚታዊ ወይ 95 ሚታዊ ክበሃል ይክእል በዝናተይ ኣብዝናተይ ዕድመ ክሊ ዕድመ ዘለና መናእሰያት ኢና ዲካኒ ሕጂ ዋላ ካብቲ ንስካ ዝቕረብካዮ ሕቶታት ይኮኑ ወይ ካብቲ ንሱ ዝምልሶ ዘሎ ነገራት እንታይ ከሲብና ኣብ መወዳእታት ንሓሙሽተ ወይ ኣርባዕተ ሰለስተ ሰዓት ዝኸውን ተኸታተልትና እንታይ ከሲብና ሕሳብ ናይ ምግባር ተኣሽሙ ክህልወና ኣለዎ ማለት እዩ ዝዛረቡ ፅናሕኩም ወይ ኩሉ ዲስካስ ገብሮ ፅናሕኩም ብዛዕባ ኣብ ናይ ዝሓለፈ ኣብ ዝተፈላለየ ገፃት ኣብ ናይ ዩቱብ ኮነ ኣብ ዝተፈላለየ ኢንተርቪው ዝገብሮ ዝነበረ ንዑ ንምብራእ ወይ ገለ ዳኣ እምበር እንታይ ዓይነት ራእይታት ኣሎ ወይ እንታይ ዓይነት ፖለቲካሊ ኣተሓሳስባ ኣሎ ነዚ ዘማእከለ እውን ኣይኮነን ማለት እዩ ስለዚ ነቲ መንእሰይ ወይ ብሓፈሻ ንዓና ማለት እዩ ነቲ ዝከታተለኩም ዘሎ ክንምሃር እንተደኣ ኮይና እንታይ ክንከውን ኣለና ከመይ ንከውን ኣለና ሳሙኤል እንታይ ዓይነት ተሓሳስባ ኣለዎ ብዛዕባ እዚ ተዝኸውነቲ ሕቶታት ዝያዳ ኣገዳሲ ዝኸውን እምበር ትዛርቡ ፅናኹም ሓፈሻዊ ከመይ ብዛዕባ ትራክተር ብዛዕባ መዓት ዕድመ ኣብ ከምዚ ነርካ ብዛዕባ ከምዚ ነርካ ነወዲ ክንዲዚ ዓመት ቀርፃ ተኣሽሙ ትገብረሉ ብዛዕባ ናይ ውልቃዊ ወይናይ ባዕሉ ፕራይቨት ሂወት ወይ ካብ ናይ ዝሓለፈ ሂወት ናቱ ርኢቶታታ ልዒልካ ገልኣኒ ኣገዳሲ ኮይኑ ኣይስማዓኒ ማለት እዩ ምክንያቱ ኣብ ዘለና መናእሰያት ንሕና ብዙሕ ነገር ክንከስብ ንደሊ ክንፈልጥ ንደሊ ዛስዋይ ድማ ንሕና ኣብዚ መፂና ንከታተላ ዝና ማለት ስማዓ ዶ ፍናን ምናልባት እቲ መደብሲ ብዛዕባኡ ክሕተት ኢካ ክትሰምዕ መፂካ እምበሪ ካልእ ንክትዝምሃር ከምዘይኮነ ካብቲ እሱን ባዕልካ ተገንዚብካ ኢካ መፂካ ዋላ እቲ ኩሉ ሰባብ ዘለውን ካልእ ኣርእስቲ ኤክስፔክት ገልኮነ መፂኡ ሓፈሻዊ ነቲ ንሱ ዝኮነ ዘሎ ከይዲ ነቲ ኣብ ሶሻል ሚድያ ዝገብሮ ዝዛረቦን ኦኬ ብሓላፍነት ክምልሰሉ ስለ ዘለዎ ኣብኡ ኣተኪርና ከምንሓትት እሱ ነርቲ ኣርእስቲ ካልእ ኣርእስቲ ይኮነን ብዛዕባ እው እዳተዛርብና ብዛዕባ ዓዲ ክንዛርብ ኣይትፀበ ኣፍኮርስ ኣብቲ ናቱ ስራሓት ግን ኣብቲ ሱ ኢንተርቪው ዝገበሮ ድዩ ኣብቲ ሱ ዝኸዶ ከይዲ ብዛዕባ ሊብያ ድዩ ኣብዛ ተኪርናና ክሓትት ኣብዩ ነሩ ትሕቶ ማለት እዩ ካብኡ ወፃ እንታይ ሕቶ ክንሓት ካፀቢኣይፀላኮን እኮ ብዛዕባ እቲ ናይ ሊብያን ወይ ካልአን ሓፈሻዊ ግን ኣብቲ ናቱ ናይ ውልቃዊ ወይ ናይ ባዕሉ ፕራይቨት ሂወት ኣትኢካ ትረዲካኒ ኣብናይ ኦዋሲስ ቲቪ ዝብል ቻነል ዝገበሮ ሕፈል መስል ሓፈሻዊ ኣብኡ ዝውዳእ ኮይኑ ይስማዓና ኣብዚ ምፅኢካ ኣኖ ካብቲ ናይ ዝሓለፈ ከምዚ ጌጋታት ነርካ ኣብ ከምዚ ወዲ ክንዲዚ ዓመት ኢኸውሪድካ ናብ ሳዋ ወዲ ክንዲዚ ከመይ ክትራክተር ረጊፃትካ ገለ ኣነ መሰረት ዋላ ነቲ መንእሰይ ጆሆ ዝሕዞ ኮይኑ ይስማዓኒ ንስኻ ምናልባት ብኣውንታዊ ኣረኣያ ርኢካ ከውን ትኽእል ኢካ ብሓፈሻ ግን ኣብዚ ጋብ 6,000 ወይ 5,000 ዝኸውን ህዝቢ እዳተኸታተሎ ከሎ ሓደ ፍጠጥቀስ ስሚ ዝደሊ 4-5 ሰዓት ካታሲሉ እዚ እንታይ ቀሲሙ ወላ ሓንቲ ኦኬ ሓፈሻዊ እንታይ መስለካ ክርድእካ ደሞ እስኻ ሕጂ እዚ 2-3 ነጥቢ ኣምፂኻ ትን እዚአን ስርኢቶ ክህባኒንካ ትዛረበለን ዘለካ እምበር እቲ ካልእ ብዛዕባ ሊብያ ዝሓተትናዮ ግን ሜንሽን እውን ክትገብረ ይከኣልካ ሓፈሻዊ ብዛዕባ ሊብያ ብዙሕ ሰብ ሸቀል ነይሩ ብዛዕባ ናይቲ ተኣሲሩ ዝበሃል ዘሎ ሰብኣይ ድ ብዛዕባ ናይቲ ዝተዋፀ ገንዘብ ድ ብዛዕባ እቲ ኣብ ሊብያ ብዛዕባ ክዳነ መውፂኦም ብዙሕ ነገር ሕቶ ዘቅርቦ ዝነበረ እዚ ኩሉ ሕቶ ኣይኮነን ድዩ
إذا كله سبع كم ذي أشحات أكيد يقول أنا حاولوا قد إيه حوافت تتسبر سامع زنا برا كم الناس زينا برا دزي برا راح أنت آمن آمن تاير زارا بكرة مصدقة هذا شو أنا أبتناي ناي هجذور وصبح لكم لكارلو شو تقولوا دولة اللي كنا كذا قال إنه مخنات كان أقدر كارلو خمالج سبقوا رضا الله خمجرات ويتجي خوف شيخ السفر اللي سبعة ستة سنين ورا ما جمالي تكذبوا بكارلو بهذا شو تجن بزو حزب الناس خذ القول الذي أنت يا حينة نزار أربعة نزار أربعة نزي بكا أتمنى تنسى أنت خاص بالله نم أنت استفلاني نقرا جوه حزب حزب زقبا هو اللي يسمع النع يعني عندها بتخو هلو له ثانيا أنت حينة سياسية وراء له ككافلنا أنت يا حينة تمكرت تعلو كتمكرت له تمكرت تكافلنا أنت يا سياسية اللي هو تعلو بزعم أنا كم تات ديسكاس النجبر بزعم أنا كم زتة النجبر ومو أبت زتة الماني أنت هاي حيش أماراتي شاطرينا نعطي زحش الزم زقنا مجدين كم نسيد ده أمر شو تلحين وتبينه مع اللقنون الصاغر على خانة خانة حالة تجاي خازبل شو تدا خوينك النعي بمصر سقنا خوين سمع عنك ما نسيون أز قسم اللقنين سمع عني سوري Thank you فنا مزحساون برجعون سلازل وشو عاتر شو ما تدارين Thank you. Okay, welcome back, Samuel. Mesmer out at the Catalan. You have a showy, Israel Rizalena. Okay, okay. Sara, Bizarre Tonkabel Lumedra, who name is Lenin. Have a showy, Mijemaria, tempted Wulumo and Taquaras come to boy, and Tahla Kaidali. Is Kata Halfoted the Liman of Mijemaria, Tigizi Heker and Naholo? Oh, shit. Kedulo, what's your lajun? What's your lamless and all home? حرف نگر کن گروکم مزنا ایفنان کلوبات سان حرفی تو آتا هیزه. I'm sure نازی کس مسخره هم ناتون expectation انتها مخانو رد نگری. Okay سامی اب سوشال میڈیا انتها سر رهنی رو کلات نان فوتینا. ابزی فیسبوک نات قرارات از ورز نمر بزعب اون بزح نگر کلات نان سمعنایی. بزح حس لست آکبسی ابزی کن زارب علنا ترای کن ویل لایک بانی. Okay ابزی is not for Lou. انتي قالو سامير تو لا ابو اتو كيرنا لا خنزار فور شور قال فلي نغير تصبيخو مصيخو نيركم ديو مازي ابزيكو استفال لي اغاي زمصوم مز تفال لي ارساتي ناي سامز نبر ارسغا ونصري سمعنا لها راي سامير هو سمعك الله خد هو عز الله حادث ربيشن ني لك تري الغلا تعمل ربيشن بلوك ليت غبر نخري تو ماتش ربيش كوين لك بلوك ديغري عندك زي بخال متينها كتصب ها دايكاني داو صان نخوينو دا تزارب خصي عندك زي وتين خمس مر بك عندك زي اوكي سوري بمولا مزدول لو بعنسا حجا انا انت كلهم يدل مسيكا ولا زي ادريس عبدو غنمل عبد مشك تحت تصنيهم منتا نعت دول لي يالو منتا نعت تصن لهم خمس مر التليفون دويلكم بقله انا انت ياخذ لك ادل مسيكا سلطان حوي سب عقم دي زملس نسوم ارزخو لهنا ورا جامع ادخ مس انا ميداناتي تاع انا خزارو وزغباني تحتي لنا نعايز ملكتني ازا ترديخاني ازغن صلايي فتاوي زربحن زيربحن كم تزبولون نسوم زيربحن غيرين نميلومنا دين انا نقول حزبي زربح غير يدوزو على حزبي كبر لنا بطعم ريسبكت لنا على حزبي بدي حزبي كخبرت كم زي بالفن هو الحادثه من عي كرمنا ابزي نغير زي بركه سدرا لهوني بس نسع زعو خسري كن انا لا تصرف كنت تحسكم حسيغات لنت اللي خازي وا انت زي حارقو كملس كن نوبوري كن مالالس جدنتي سباتنا حوال نابنت انا نسخم سي عمت عمت عبيت سي ناجد نسخم تحرقه كاسب سي تملسو لي خا تكا تعخ تخت عد افري يبلون زغوني ابك تع افري الا فرس لزي الا كن نتم زكات عزلو سبات حقم نبلو انا حتتي مسي زلخو مزخونه سب نعاي بشرط يحتتني زلم سلام ساعه نعاي بشرط صحه تنسبل كلهم كاد جون عدنا جميل كاسي كله حزب فولتم ساي تالالا تالالق نيرو نعاي قوي خانيني انا قوي اخو حدف شميل عالكو مليسكا كالوت مسي كمزيل كان نايو اي ولكو حجي كل انت زستعل زلخو زغداي مالتي اتم امي اد ميرياناتي سنه سرعه مغبار ابيم استصغو ايه ما بدي ازربوش زلخو خين سمعان سقاب حجي نعاي بمثاله عتب لبام زربا ساميل ازي صبق عليك ساميل ازي حماق عليك
إلو زق مت أن سريع سب حماق نصبقنا له يحوات ملحس تليكم لعليكم مز أربعة عطف ملحس لنا أنت تعرفكم نخ تعرفوكم أنت خبيركم نخ خبروكم أنت هاريمكم نخ هارموكم أي تدفع أي أي تدفع كاني أي تعرفه تعرفه كان سب مكتوب باري براه حجي داي مسلك سامي سب كوينو زي جاجيلن اوكي كل جزيها ادميت كنقبر لنا ات سام بوينت سب زي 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 كلك كله اوف كورس بزح سب نقولاتنا زوارا زي لنا بزح مدايات كله خلي اوكي اب ميديا عند حدا وثيقه بزح جيجا خركب بحرياوي نبركاي جس ادميت كنقبر كل لنا سب نتا تسعة ميتاوي تصبق ناتكا جدي فهم أبتن عسر تجيجا كل اللون كبلو زخولو زي رداني هجي تراي نسخة ولا نتجيجا خا أبزي أنا بزي أتجيجا خا قبلها ولا أدمي تقبل نحل جيجا خوي نات سمي عتك يا خبلك أزدل لأن كم مخري نات سمي خا أبصرة حلوه هيك عند حرت أمنا لا تسر كل جزء كو زسر حز جاجا كو في زبل لا أم وانتها وني حز جاجا هجي أبتنا تقبل زنا بركا زعبنا يبلي ويا جنا ولا جزء خاط في خا بزح نجر بزح نجر تهلخ نيركا يا خا جا ابو بزح سب كابتيكا خا حتو زنبورو سب بزح نيري ابو توكيلو خا حتى كخلص خا كتنادر كتحرق قال مالونا يقبا كان قال لا ابتنا لي باسي يوحد يبزح عامها مسرع خا يعني الفلت جيغا او غير كادو غير كان كتكون تخلا بتزغبر كاي جيغا سب كحتو خا بارياوي ديحرو مسبا تهال لي خا انا تيك تيز بزلو سلطنا حوي غير حوي فكاي تحازل لي حبشاوي انا ابي جيغات تجري الكا مسلكا مسكله قلب في اللاين مسكله امنتي سلمنا تهال لي خا مس وحده سبات حماق كلها حماق قبرها تصرفها قال ما نقول خليا بسنكي ندود بسنكي نوق سينا ددرو حس كم زبحال بسنكي وحده تهال لي خا مس بزحات الدباس بفلاي بامنه على عليك قال جنرالايزيت بالمره فور اكزامبل سي لا امنت محمد وسعبت محمد ميلينات جي يسوس انت لاون كوم ميلينات بهم غيرنا راي تي كوم عند مزن طال اب درجه 7 مورات بزحات انا حوي انا سي انت كبلك ايدل مسيلك نزم دزارو زلو يزمل سولم زلخم بر انا انت كبلن انت كغبرن يخسي كلها انا نفلطينا مالك ترديهاني ميديا كن قر سلا زيكل اخا نتيجا سلك تحرفم بر ري اوكي خا جيغاتات كتوصو دلو كي خا جن لايفي كتوصي تخلي خا تغاغي خا حليفه ازو وديا تصليا حجي نسوم كاتم حما عصبات مع خا تشلو خا صبوكا خريو تردي خان صبو حما كا بقى صبونات كا خريو زي كولو جن حماقنات كا زريو سبا سلا زلو نتم اتم حماقنات كا زريو قرصو خليم تم صبونات كا زي خا ددحي خا خو عاصي زي اتا غعزو ورا انا خايب لك الله خو نعد سمعني نمسلمنا ملو سامي الهايله انت صريفه از جاباني نخردعك نوري ابعبره تسمناون نورط عليه كنا جيجاي اي تصرف انا جن نتم اخررتي نتم اليتاوي انتم انتم جبنيات ترديخاني انتم جهد انتم حارتي انتم قتلتي انت بالكم جن منم زحتني يلن حق سلا زونه عالم تزارو ولا بعلا تغطي ترديخاني ايكون انا ساميل حجي سلا زونه إذا لو مخبلومي أنت بديلهم صباح خبلومي أنت زي بديلهم أب هاي ما نوتي متجمعني اسمع اسمع إما بتاعتين ده تتصرفت تردي هني أب مرهين عالم ده تتصرفت أنا سقايب لنا خالص بس قبل غيري أنا خمسة ميل جن سقايب لنا تزارتنا أكو إدريس كوي إدريسي تردي هني سقى ودي ودي جابر زبيل عبد مسح كرسال جالس كمان نسال سقى ثم أنا ده بحال كاسق تبي لا لا ايبل انا هورك الشريف كان لا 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 حنسب مري حنسب جيجا ادريس شحن 200 جيجا جيري انتو متي زنبرا اوكي دو ادريس زغوبرغن كل ما امن سلمنا يحملوني السلاز اذا اخلو سعبت لو غرب لو ازي ناتو تشدي امن سلمنا حتى شعت رايد ولا حتى شعت لا اموي بلا كان نعل ماما مسلمنا ايهرمني وانت تزار بقى زوم محمد عندك انت مالتي اوكي محمد انا يزيد انت شعدي نعملت يزيد لك ارلو محمد يبلك ارلو محمد سي ولا كورونا انت اليو تردي هاني محمد كورونا انت اليو ولا سي يبلك ارلو مثلا لن تحق بان فلوتو انا اسم يوسف دلهم كتعرفوه مثلا لهم اوكي تردي هاني عنسى عنسى انا ركا عنسى انا ركا عنسى انا ركا تردي فلوتو انا سي يبلك ارلو محمد تردي هاني دلهم كتعرفوه نسم كان خرسوس كتعرفوه مثلا لهم انا ها ترديهاني نو نحبره تسبولو تصرف
مسلي باللي حزب نان عملاك تقرف جن عملاك طري إذا حتى النعم أنا خا نتمنى عملاك تقرفهم زولهم كأسبات كأنا بملحسة يزمل سلم بق كرا ويسيفين علولهم سلمتاي بملحسة متزاري منلو بملحسة كامل سلم إزيد سرحنا تي ودينا alright thank you هذا قلت اللي سمعني بجاه it's not a ريتو take it or leave it it's up to you ترى دخلها أنا ريتو يذهب زلهو جدًا كأيكون تناتي تزاز أيكون كمان ما تكون حجي تعز لك على لغة مثلك حفشاوي على السوشيال ميديا سقاب زلقة مس حبرة تسهم ملوك نباعسي بالناري خبل لك عليه على السوشيال ميديا وحدات سبات عبد الرجوم كوردنا خو اليوم دعاي حدا سلامي بقى بهمانتي ولا أمتي بوزح متعن خو اليوم إذا زين مين زي جاز سبزي ريبريزنت يقبل نقول سمعت يكون حجي بكريس الناس لزهرمني نكد نتسلمنا مل زهرمن لحد الله خويني أنا خوي حيشنا له عبد الرجيم زور أنا حجي قمت أقول لكم عن توي تاكيت أو ليبت ناتي أوبينين إذا بكار الله جس كسم عن ترى فتن روك توصل دقيت وصل دنا كا قداي مالتي حافظ شو أنت نعيت معدن اللي هذا اللي خسرت أنا جاي حطوا لي ردات من نعيت هلا وصلك أبن عدين بخاسي أنت جوز سخو خاز بحال معدة كاسب جن أنتي مبلك مسيرك كابتي لبا ما زرر بناي عدنا مالتي فتاوي خاف لي معدة كا تردي هني سلاي خا خاز بقت يريد أرفع كادي بحال أجهم إذا خوند اللي مالتهم ما أنا بزلنا أنا دخلت أنا حوي يا كذي عيت معدني ذلي خال غسلت أنا حوي أذكر مثلا ما يكون كان عيت معدني جيجاتنا بوش نزار أول نخلنا تليفون على لنا إنترنت على لنا ناتك تليفون على لنا تليفون على لك الله يكون حجي سبات السماء هنا حجي نسبات زخون مزح جزيرة يعني عصرت زلوتي نعمل هذا برنامج بعدنا في فيسبوك كعشوانا كمتي زبالك حفشاوي اوبينياتي كيف لازم نبرني اوبينيز زبنيره كم جيغانتا فتري هاون انا سغامي لنا بو داسيلني ستنا حويش حفشاوي جن دايما سلك انا مزرر عائله مدنا كم حبرته سب كن وانا جل كن صالرف معدم عدو خنكا اب غزاخا خنكا مغوني جال نبر يترادا دي خاص قال انا غير حسكات وصالو عينت قدي ويا كايدان اي دي بيتي انا كل جزء زدلم كل جزء جن بقطن طمز ودا مبزحتو تبي هلا وحدتي بصفوف بوح لا غباب استفلا ليسنا حساب كل وكان امنت بستي ادرس زبال عنده مس نبره كيف تعرفكم ابه الله كيعطيكم عاوي لكم كترادلو تخلو انت قد دخاف ليكم عصيكم تخابركم تخدلو عينت غباب مدرخ وي كان اي دي بيتين استجي انا فطر زدل كل جزء ترجع لها سلازي اب مسعوتون عنته وي حتتات كل اي ملس كان نياتو ني ديبيت كلتيهم لختمتو عدي مكم سلازرلهو اب قصال دغي مي سلازريكا توسخ حتتات نغلتيهم بفلاي اب تنسو زمطو وي زورد حتتات كا اتوكيرنا ديبيت كغوروكمي اب زقصل نعكم اب تعموكم مالتيو منالبات اب زين ايلو ما انت جن اسكي كاواي جميركا استغاغو كونتلو نعايز الرم زغدله بحتو زي ما صكان سخخت زاربلو تدليون تعلفو ملخت انتحد الله نعاف عبد الكبكاء نياتو غزي ان خالص سبعه كرني حجي تيغزي سلازخ حطر نازلو معناتي اوكي ثانك يو مجمره سلطنا حوي كم تنسخا ساميل ابزميريا صلاو مخاني وي كانتي انا دزاربو زحمم سبات الله جيجا خوين استسمع مسابات علو كمو قوت خاز ذلي سابات علو زبلو زبالكاني انا خاا ناتسنت علني انا عم ناتسنت يزا عمن ناتسنت لزا عبوخ تقلقل لزي ولو ناتسنت لزا عبوخ مولو كونفيدنس لزا لني انا نزخوا نساب كمولو سولو منمس اقامي بلي اي حافرني اي سكفني بك اي سروقنا اي حاسخون الى بسرفة انا صبوق علني حما علني سري عليك زارو صبوق علني حما علني مالت يقالني كون عقو عزق علني سلمتاي سبي ودقي يتنسخ متنسخ خمس لوس لازم فندق مال كابخو ما يبلسني بتعق ميزك على سمعت سلت انا واخا انت خينا كامل اختي دحري اخاناتي كزارب سزغنكو أنا أبزاز قبر كيانا إكرمنا عاي مالتيو روئي جيغاز رأخو مالتيو عاوت شاوش أقدم كادي نجير كاني نيركاخ كادي يوريل كاني إزي سبزغي تدييبو حتى اللوو حتى أمبيرخي إمبركسة رئييف تزحفظ نورو كومينتي حدا سب حاوي ودبوي ودددي
عقمي يبلون كم مقتني أنا نعاقة ذا سبيتي خمس ساعات نبرز الله كنت مقتها كعقمي يبلا كتعقبا ونايت تدري حسامة سلمتاي سب نزخونا سب كعقبيك قل كنو قلوت عايزخل كحبورا يزخل عجيس سلزخونا نعوت كعائلك تردي هني مجمر يا إذا سبزي كيت الزارباني أنا نسون تجارج إنا تجارج أنا سباس لزخونا مرة خب خانة جركات ما بعسينا السو أدا ولا تليفون إله سلز واسكو شو ما يك حاو مخانو سلز حبر كون من يخاطلون عوت إذن كالئن مساع قطعو كمودة أرجعي مالتي ديهاني حجي سلزخونا تقول داي كلا أي كون تمستير أنا نزخونا سبك خف عيدلني كلا كم زي أوراجا على تعفلتني حبوني بكل إرتراوي في الله بتتقرني عز بحال بتي أجازو من زخرة أسلام يكون كريستيان مو زخرة أنت غينو أنا حبوني أنا خامرجت إينو صوري زخونة ودي بيه بالليل عم نفسي يزأمن قدامي كا إخزابير حلاوي مخانا أمين يزغي نزخونا أنا نقدر تزارب وزارب خا نزخون اللي بستزاربكو أنا سامي الهاي لعاني إيه زحتتهم نعيشوا حتى نتأوي عني أنا تزاربكو أنا زحتتهم لا حجي أنا حلا في نتوزن لي لا بس لا حجي حزر زولاد ها تاني عود حجي تتأرى على حساب إن شاء الله لكم بمتصر راح زي كونه بناي مبهال كنت ناي بوتاتكم بعجي كن كنت يوم نغت ماتش وانت سامي الناس لازلنا حجي أبو فزارة ويدلني أفتز ماتش نغت زاربو دلوهم نتقابلو لقزياون نسب محارب زخواني أقواب نايفلياتكم ماتش بكم تراري هم تخوضوا لي يزدل مرد نغتو قايا أخوانكم كم ساعكم آني سخابا ورد خمسي قال أبهل لغ زي كونسي ما محاران كنكم كتوصة تكون لكم حاولي نعاي فينش حمسان قالي يتردي غاني أنا جيغا تقاقي خايليو زوي سامحاوي كمتا بجمرا زنبرا سامحاوي زي أخم زي أنيرا أنا قل أداوال ونيرجن حما عايجوركم إيلو بعد عطني روتا قداي نسون كوري ردي خان مرنا عن تاجرني أنا نسون كن كاتع أنا نسون أزيك كن واتت ورجالني سلام حقوسي نحنا حواتنا زخون خمس عينات بكوري كركا وايدوليني شو هذا جلي أخوينا يغري تامو يغري تامو مالتيو تحكي تزاريبيت حسي خذ لنا تغين خا أجمل لنا كرد يعني يمكوا تيرتي عمزلو بوتاتنا مالتي نحن confidence okay هذا سب تعرفنا أذكر أنت عشان معتي زي حسيقة زي حقيقة زي تجاقيقة زي قال خبلا كفر ذكاء ونايدل نهاتو كله تتبلو إسخاء هات حتى تقولوا أنا وعلكون إسخاء وعلكا تي confidence جن تي كم قشة نتي ب confidence نتحط أخت من اسمه كعخا نو على سو حدا بقعتي سلازي I appreciate that تخلي جن نتايو قرب كم نقفتها حداني تحتها تبينك نتي إذا حتى سب إنترنت تقدر نيركا نساتهم استف على بحر إذا حازم متخازن لو صح حد سبيخة نعتك بحر بمنتبرة ولا إن ده آخر كحكات إن أنت حطهم دروب نهجا بتود أمه لحري كم زين نيركا أو رؤي تختب كم دلائك زيادة ناتي كم نقافية تعزب لا مالتيو كالجن بخال أقعد أمي أبكال جزء بخال مدب مش عود يوي ولا مش يدرس وين فعلاً يعني. أنت كنت زاريب كان نسي أنت هاي ما بقولكم مثل كاسل أنا حاوي مجمرة يا غنيلي أنا نقفيت أنا هزب خبر نزب زوج لكم ينتي تصحب دلو نعو خلوا أخبرت هاللي ندخل نعاي تعريف نزلوا عوارض إن موجسين نزلوا يا غنيلي كبلي دللي نعاي سامي الأخبيرو نتيو زحمو شش حويكا كاوش ديش شش حمسايزن سيسب ردي هني
بتعني مسجنو كبرتي هذا الليك ولا يدل يجمره كبرتي سلاذ خبرني متيني انا خا نعخس لذ خبرك اسمعك نالبات يس بديله خون خلي سبي اي بدلكون اي بلكاني تاوي كار وتاوي وعينك وعيك ردي خان اسو سلاذ خونه جيغا اي نبرنا اي بلكاني ناي عوت نجر جن ناي كصرف ابت فيسبوك موتو معايا وارد نزلوا ولا ابو اعطينا نزارف زلو سلاذ خونه يا انا اسمع دحا اسو سلاذ خونه يا انا قرب مشي وينن نبر كلاي كون بروخ كنا ثانك يو كبر حوت باي